حاجة تورحه أجاشنا هاي لما هو عدلتنا سوري نحونا ماين سايت با بليز اد جبرناها ماين سايت اد جبرنا يوم سايت اد جبرنا نقلتنا وويسبر قالوا شوك لا تبهلنا كيده هاي شوك لا تبهلنا كيد اد جبرنا مسمع الحزت حشخشخ يتواصل انا ريخ لها حشخشخ طرا يتواصل انا سؤال حزت حشخشخ نداولك هسرح اوكي انا كو ادغيرك الله خصك ادغورنا انت اسبر لا ترى انا هسرح وقتنا اوكي ناي مصيان الحيل ملسي وديك هذا ادغيرك هذه مرحبا كلكم كما حديركم غزانا كابل على سقاب تحت تمدحركم تأتوا زلكم كلكم كأ هاي أجايش كتفتنوا تدليقوا مثلاً لأنه بقدم يتشرح لكم يرأيتها مايك يا مرحبا سلام تخبرها أما دبنا كيدو نحر الله خوين كده نحجوس نحر الله خوينه الله خده كده نحجوس أوكي قرب هاي يقولوا ريت كنا باب متارم أدمينات تدالو عينهم واحد اللي لهم عندي اسكالو صحافهم رجختكم احوات اتم مرحبا يا اب اويسبركم اتاكاي باي رجختكم تم بصحف قدم زاجر تم بصحف اسك حدا غور صحافو مرحبا تم بصحف تدخمنا ريد لزلو ترو ريد كنبكم اين خلينا خنسقوكم طراي كيت سقوقو زمدب زخي حلفكم نعكم وين تمرتي بكلته غني حما صحفتها يتصحفوا بجختكم من اللابوكم تكون اللابوايد ليكم خلات سباتكم عبيتيكم دينك انا قرب مورال سبجت الكف صحف ولا نتماغاشتي ولا نعنا ولا نترم زيتات تقرض لان حيشماني ان تمدرخ كيدنا نجمرينا ريت ولا نتماغاشتي ثانك يو كبرت حفتنا حدنتنا سمع الله سلام غزانا سمع كل تسفا قبر سلام سمع كل I think دمصي بصحكم كل تسفا قبر اوكي ثانك يو ازمارينو نايلومي قدام اغايشنا كنتي زحلف قدام بروميز زابونا كلتا عبيتي غدايم تقالتينا عدينا زلنا اتو سهل بصو املاح كمون አቶ ኪዳኔ ሐጎስ ናይሎሚ ናይ ክብሪ ዕዱማትና ኮይኖም አፍቲ ዝሐለፈ ቀዳም ዝነበረ ሓደ አበታ ሕዛ ቃልሲ ዓበልና ያአክል ዝተበገሰ አርእስቲ ኮይኑ ሎሙን መቀጸልታናቱ ሓቢሮም ክልቲኦም ገዳይም ተጋደልቲ እቲ አርእስቱን ክርዳአና ኣብ ሁሉ ኩነታት من كسراسي أكل زتوكورا خوينو عبتححزو I think قاله نفلتهم قالون زي نفلتهم كنهلو سلنا الحجون مش كله تحتنا أخبروتهم كبرات عايشنا أتو كده أنا حجوسن كمون أتو سهل بتو عملاخن نتوم جانا بحجز اللالينا بحصر زبالة نفسكم مسمعتنا انتخاتاتنا علاليكم تحرناتي نلوم مشات قريبكم نازلكم ارستي ابهلو كونتات منقسقاس ياكل زتكوره ناو كنسجر لومون مس حونا وي بصاي مسارحتنا موديراتور لنا مالتي بحنسا كنا ماين سايت على خاطر كان ملكتابني ماين سايت ملكتابني كلتا جايش كلتا مودراتور قريبنا لنا لون اوكي بريدي اجايش اللهم تقونكم حجون كلتيكم نخلتيكم ادمينا اخبركم بتي زحبكمنا مسرت طلب زحلفه قدام حجون عاد جزا حدري جاغانونا نعلت 10 7 ورح شمون تخلتشان 10 جعتن نهلو كنتات منقسقاس معبل حبرتسبنا بفلاي عبزي حجاتنا دلنا مدرخ معبلي أكل
زتوكوري أرستي نايزته حيشكم لنا قريبكم جرلكم دقيمة بشمين بشم أما حضر تحضر جيغانون بشم كلهم تخاطاتلتنا منقعد حن مساكم بتارا نفسهم الله لكم أفتي نايلهم أنتي نايزته مدرخ ناتو مدرخ نعهم كبرات أغايشنا أتو كدانا حاقوسن كمون أتو إسهل بسو عملح مدرخ نعهم ما وال سيال كجمر سمعون دلهم صبوت سمع الله كبر أتو كدانا حاقوس صبوت سمع الله هو كم تعزبولكم سهل أتو سهل بسو عملح كجمرو يقول اليوم دحار نسخهم سراب بالكم ليلا غيركم نابتغستاي نابتمدبنا اوكي بقدام ايون اوكي بقدام ايون نفسي الله لينا رجع يدغمو لغني ابز فتعزي من الجابا قدامكم وما انا خنتا بقدام ايدو فمحراي سانجر جونيري ادسابا يونيفرسيتي خيده كاو 5 بي ابنيدا تسلفه ابتغال لحنت إيرترا اب كفل زينا نيره ابتغال لحنت إيرترا دحرات مጨረሻ ዋናት اب كفل مسنعتن مرمرن نيره كاو 5 بي كا اب سمين امريكا تسديده ابز خا حده اب نصا ديمقراسياو انقساس ينطف نيره كم ما صلتاناتو خا نغابا بتمتكلات ناي نصا ديمقراسياو انقساس او تمركشنا نغابا زول انقساس او نطف ابالي يغنير لي سلام كبرات احوات حيل منسي حدر جيغانو مجمريا اذا عدل زي مخفاتكم ابكم جزء امسله حناصي للزبن زتن مئتاوي بمعدامكم كبز بلا مسغاناي كقرب افكلو لي سيبون كلهم تخاتاتلتي ابزروم زلهم كمون روح استفلالي ميكانيزم تسمعوا اكلات دما شفتوا لا مثلني ناتكا እሺ ሁሉም ቶም ተከታተልቲ ኣብዝሮም ዘለኹም ይኹን ካልኦት ብስተፈላለየ ፌስቡክ ይኹን በዩቲዩብ ተከታተሉ ክብራት ኣሕዋት መጀመርያ ሰላምታይ ክብዝ በለ ሰላምታይ ደጋጊመ ከቅርብን ከለኹ ኣነ ኣሲህል ብጻምላኽ በሃል ኣብ ደቀ መሓረ ተማሂረ ብንኡስ ዕድመይ ንሜዳ ተሰሊፈ ኣብ ሜዳ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ክፍታት የሰሪሐ ብፍላይ ከዓ ኣብ ክፍሊ ወይካ ወታደራዊ ቤት ትምህርቲ ቤት ናይ ወታደራዊ ምልመላ ስራሕ ነንውሕ ዝበለ ግዜ ሰሪሐ ድሕሪኡ ብሓይልታት ወይ ድማ ኣብ ኣሃዱታት ብርጌዳት ኣትየ ክሳብ መወዳእታ ዝነበረ ናይ ሕድሕድ ኩናትን ናይ ተጋድሎ ኤርትራ ናይ ሰራዊት ሓርነት ኤርትራ ካብ ሜዳ ዝዓበየ ኣካሉ ኩሉ ሰብ ብጌጋ ኩሉ ወፂኡ ስለ ዝርዳእ ግን ዝዓበየ ኣካሉ ይወፂ ነይሩ ምስ ዝዓበየ ኣካሉ ዝወፀ ድሕሪኡ ብዝተገብረ ጻዕርን أزيو كبر زبالة مدرخن كم እንደገና نميدا إيرترا ساقيمة كساب 85 عامة مرت ميدا إيرترا نيره زي قالسي من تنصانت قالسي من تحرنت كغوانادب سلازينا برو ولا كوا وديتاو متقعتي قبل تقال الحيتران سراويت حرنت إيرترا انت ورده سراويت حرنت إيرترا ግን من تهاجرو من تهزبو من تحرنت من تنصانت سلو يابلن بكل خرنعات مالتيو زي تي بساقم ويك أماكناي مريحنا زفلت كفلنا يتقال لحيترا أبو حدا أكال ناتو عبال مريحناتو خينا سرح نيره جن حماق عدل كوينو كالا أي جزيون مريحنات هزباو جنبار نهلونا ناي سراويت حرنت هميدا إيرتراس لزنس أجا دحري تي زتي خايدة نوح سعرتات حبار مكلاس تقال لحيترا نبوتا أنا مملاس استجبره مخان كلهم أكلاتنا يتقال لحيترا نفسال سي حقراو بان بمئتاو استمال اسمرت نمرققاص استخايده صعرتات تمام ازنت راح زي كونس مدفعتي سلازرخبو بمريحنت زباو جنبار مسدت كاتو تجديده معناتيو 85 ك85 كساب 9 اب سودان حدا غيزيون اب سعودي نيره ግን اب 9 موداتا نا امريكا مسدرا بيتي مصي اب امريكا تمرتي قصيله
certified public accountant CPA كوينه كم senior auditor اسرح له اب امريكا thank you بزي حصر زبله مجلسي ወይ كاملالي تتوكبل مسلني يغني لي اوكي يغني لنا كبرات اغاشنا اتو سيل بسو املاخن كمون اتو كيدانه حغوس يغني لنا بتي زغبركمو ليلا مسزبي مو نابتي نلوما انتو نحسكم ماتيكم دولكم ارستي زياداو نابتي هلو كنتات ننقسقاس ياكل زملكتي كم نايكلته مدبون سلازخونه بب 15 دقيقة بب 10 دقيقة نتحسكم مدلكم صحفات وي مدري بب تارانا غبرنا خنكيد متان بابونا سهل وانا خنجمر اتو سهل بص املاح باهم كنجمر اتي نزي ياكل منقسقاس نزملكت هلو كنتا دلو بخمي كتحازالو بحالتكم 10 دقيقة بزيحو 10 دقيقة بزح يكون بصحف تسنية خمس لازم تقربوا عجايشنا اسكي كبور عجايشنا عند حرم لكتيبكمني ولا ما يكحيسكم كتحبرون تقولهم ما يكحيسكم اسو دحارك خوني قدم جن اتي مجلسي كمصمو كاو تمركشنا شعو اتي ناين كان حبان كستاي كنكودو قدم جن نحنا ونكاتاتولو سمعتنا ونكاتاتولو كان وحنا اتليش صحف تخونو 10 15 دقيقه اللي يخونون نعون دا قرادتكم كتقربوا تقولوا تخونكم تصبغوا بب مدرخو غيركم مو جمرو مو نحنا كنكاتاتلينا مش بزاي مايند سايت كويناون نتي بدحرسكم تقربوا بحطون مرسن غيرنا كنعمقينا نتي ارستي يستخعلنا thank you اغايشنا I think اتو سهل بزو املاح كتجمروا تقولوا مدرخنا thank you حدر جاغام thank you حيل منسي يا ምናልባት ድሕሪ ኣሜሪካ ምንጻይ ኣብ ዘለኽዎ ትካላት ምጥቃስ ኣገዳሲ እንዲሁ ድሕሪ ኣሜሪካ ምንጻይ ዘካየድኮ ቃልሲ ወይ ድማ ዝነበርክዎን ዘለኽዎን ምግላጽ እውን ኣገዳሲ እዩ ኣብ ጽሑፍ ገለምቢቦሞ ወኣነ ብሰዓት እዚ ንጡፍ ኣባል ናይ ጃየ ናይ ዓለም ለኻዊ ተበግሶ ንምድፋዕ ህዝባዊ ምንቅስቓስ ቅድሚኡ ኣብ ዝተፈላለየ ብፍላይ ድማ ከም ሬድዮ ድምፂ ዲሞክራሲያዊት ኤርትራ ዝብል ኣብ ዋሽንግተን ዲሲን ከባቢኡ ንሓሙሽተ ዓመት ንመጀመርያ ግዜ ናይ ሚድያ ኣውትለት ብፍላይ ከዓ ኣብ ሬድዮ ንምልካው ስርዓት ምብዳህን ደንበ ተቃውሞን ምድንፋዕን ዝተገብረ ጻዕሪ ኣካያዲ ናይቲ ፕሮግራም ኮይነ ከም ሰራሕኩ ድማ ክጠቅስ ደስ ይብለኒ ሕጂ ናብቲ መተው ቃለይ ከኣቱ ጽቡቕ ተቅሪብካ ዘለኻ 10 ደቂቃ ሰማዓሉ ወላ ካብኡ ምናልባት እንተዘይነውሕ ዝበለጸ እዩ ብወገናይ ክጅምር እንድሕራፍ ኪድ ካለይ ምልክት ሃበን እሞ thank you ሓይለ መንሰይ መጀመሪያ ምስ ክቡር ኪዳነ ሓው ኪዳነ ሓጎስ መጀመሪያ ሰላምታይ ደጊመ ከቅርበሉ ኣብዚ በሓባር ናይ ሓባር ዘተ ናይ ሓባር ልዝብ መቅራብና ፍኮርስ ሓለፈ ቀዳም ንሱ ከም ጋሻ ኣነ ድማ ከም ተሳታፊ ናይ ዝገዛ ኮይና ተረኺብና ነርና ኢና ሕጂ ግን ባዝዩ ዝሓሸ መንገዲ እንካን ሃባን ብል ኣብ ልዝብ ክናቱ ክንራዳዳ እንተዳ ፍልያት ኣልዩና ፍልያትና ክነጻብብ ወይ ከዓ ክነመሓደር ዝሕግዘና ኣብ ከምዛም ስለናይ ልዝብ ማዕድ ምእታው ሸነኹ ነዚ ጉዳይ ዝምቕባሉ ከመስግኖ ደስ ይብለኒ ወመጠን ከዓ እቲ እነካይዶ ስልጡን ልዙብ ስለዝኾነ ከዓ ሓናጺ ልዝብን ምርድዳእን ከምኡውን ኣብ ገለ እዋናቱ ክትዕን ብሓናጽ መንገዲ ክንሕዞ ከም ዘለና ክምሕፀን ደሊ ማለት እዩ መረዳእታይ ከም ምዃኑ ክሕብር ደስ ይብለኒ እዚ ሕጂ ሒዝናዮ ዘለና ርእስቲ ህሉ ኩነታት ህዝባዊ ምንቅስቓስ ይኣክል ምዕባልየታቱን ዝብል ኮይኑ ብሓፈሻ ኣነ ብምንታይ ክሕዞ መሪፀ ዘለኹ መን ወይ እንታይ ህዝባዊ ምንቅስቓስ ይኣክል ካብ ዝብል ክጅምር ኣብ ኣፈርክቡ ትሳቀ ዘላ ሃገርናን ኣብ ሓደጋ ብርሰትን ጅምላዊ ስደትን ዝርከብ ህዝብናን ንምድሓን ግዜ ዘይህብ ህጹጽ ጉዳይ ብምዃኑ ህዝባዊ ምንቅስቓስ ይኣክል ብዕቱብ ካብ ይኣክል መልኪ ናብ ወጊድ ምልኪ ከምኡውን ምልካዊ ጭቆናን
حيلي حزبي بملو حيلي حزبي ملكاوي ጭቆናን መውጋድን ዲሞክራሲያዊ ስርዓት ንምህናጽን ዝተላዕለ ማዕበል እዩ ዝብል እምነት እዩ ዘለኒ እዚ ዕላምኡ ኩላትና ንዛረበሉ ኢና ሕጂ ኣስፊሕቡ ግዜ ከጥፋ ይኮንኩን ግን ምድሓን ሃገርን ህዝብን ምዕቃብ ልኡላውነትን ኤርትራን እዩ ملكاو سرعات ملقاس ديمقراطية وسرعات مهناسي نبل على كابزر بملقاس يتقند أقداسي زيادة خاء أبتقبار كناتون كلنا تلقو نايزي من قصاصي نايزي عبل زنتايو ويدما أمن صار تلقو زهلونا مرددا أقداسي سلازخوني زيادة بتلقو أمنيشن كدهبه منبار تلقو هزبا من العال وهزبا من قصاصي أكل بسمور حزباوي قالسي ناي كلهم سبركي اتي اكل ملكاو بارنت ياكل برست إلو بنفي حزبن كلهم زيغاتاتن وجد ملكاوي ጭቆና وجد بارنت بمتكبار ملكاونتن نحوارو مسعرن سلطن صفوفن ديمقراطياو مسغار معواتيو زحجي اتقالال نغريو زياده كبره كعمق زغبو نغريو ግን ከአብዝል ዝብዚ مستقد محجز تخيدلو صعرتات حجون እናተነጸረክ خيدا قداسي ዝብለምነት ኣለኒ ነዚ ተልእኾዚ ንምዕዋት ነዚ ተልእኾዚ ኩን ንምግባር ክንሕዞም ወይ ክንጭብጦም ዘለና ሸቶታት ወይ ከዓ ጭቡጣት ዕላማታት እንታዮም ወይ ከዓ ዕማማት እንታዮም ኣብዝብል ቶም ኦብጀክቲቭስ በቀዳምነት ስምረት ናይ ኩሎም ሰብርክ ዜጋታትን ትካላትዎምን ምርግጋጽ ሕጂ ስምረትን ሓድነትን ይተሓወስዩ ስምረትን ሓድነትን ሓደ መሲሉ ይረአዩ ግን ኣነ ክልተ ቃላት ገይረ ዝርድኦ ምክንያቱ ሓድነት ኣብ ሃገር ከም ደቂ ኤርትራ ከም ኤርትራውያን ከም ዜጋታት ሓድነትና ጥርጥር የብሉን ዘጠራጥር ኣይኮነን ርጉጽ እዩ ደቂ ሓንቲ ሃገር ስለዝኾነ ኸ ዜጋታት ኤርትራ ሓድነትና ሓድነት ሃገርን መሬትን ኣብዚ ኣብ ሕቶ ምልክት ዝኣቱ ይኮነን ሽግርና ውን ኣይመስለንን ሽግርና ግን ስምረት እዩ ዝብል እምነት ይዘለኒ ስለዚህ ስምረት ተልእኾ ስምረት ኣብ ዕላማ ገና ክረጋገጽ ዘለዎ ብዙሕ ጻዕር ዘድልዮ ጉዳይ ምዃኑ ይርኢ ስለዚህ እምበር እቲ ስምረት ዝብል ከም ቀዳማይ ኦብጀክቲቭ ክንሕዞ ከለና ብከመይ ንበጽሖ ንዝብል ሕቶ ካብ ህዝቢ ብህዝቢ ንህዝቢ ህዝቢ ዝማእከሉን ዝውንኖን ዝቆጻጸሮን ልኡላውነቱን ነጻነቱን ዝሓለወ ትካላት ህዝባዊ ባይቶታት በብኸተሙን ኣከባቢውን ሙቃም ሕጂዚ ንባዕሉ ናይ ስምረት መሳርሒ ንባዕሉቲ ንብሎ ዘለና ትካላት ኩላትና ሰሚርና ኸኣ ንኹሉ ዘለና ፍልልያት ውድባዊ ካልእ ዝተፈላለየ ክህልወና ዝኽእል እምነታት ይኹን መበቆልና ይኹን ቋንቋና ይኹን ወዘተ ክቡር ቅዱስ ትሕይኑ ግን ኣብ ተልእኾ ኣብቲ ኣነፂርናዮ ዘለና ንሳምዓሉ ዘለና ተልእኾ ሰሚርና ንምትግባሩ ኸኣ ብዕቱብ ክንቃለስ ክንጽዕር ይዝዕድም ማለት እዩ ስለዚህ እቲ በብኸተሙ ዝቆመ ነፃ ባይቶታት ነፃ ትካላት ሕጂዚ እቲ ከተማ ኣብ ከተማ ዝቀውም ትካል ወይ ከዓ ባይቶ ነፃ ስለዝኾነ ኸኣ ንሱ ንባዕሉ ልኡላውነቱ ዝሓለወ ምዃኑ ግን ከዓ ብደረጃ ሃገር ከምኡውን ብደረጃ ዞባ ከምኡና በለ ብዓለም ለኸ ምስማር ሕጂ እቲ ስምረት ናይቲ ትካላት ስምረት ናይ ህዝቢ ብመንገዲ ትካላቱ ስለዝኾነ ኸኣ እቲ ሰመረ ኣካላት ከዓ ዘዋፍሮን ዝልእኮን ነቲ መደባቱ ነዚ ሓንፀጾ መደባቱ ዝትግብር ዝለኣኽ ዘገልግል ኣካላት ከዓ ይምድብ ወይ ከዓ ይውክል ማለት እዩ ሕጂብዚ እቲ ዝቕፅል ነጥብ እንታይ እዩ ቃልሲ ዳያስፖራ ከም ደጀን ኣብ ውሽጢ ሃገር ዝካየድ ናይ ህዝብና ቃልሲ ከዓ ከም ቅድመ ግንባር ዘተኣሳስር ዓብይ ናይ ዓወት ስትራቴጂ ምስኣልን ምትግባርን ከዓ እዚ ባይቶታት እዚ ትካላት እዚ ምስተሃንፀ ወይ ኣብ ዝህነፀሉ እቲ ቃልሲ ናይ ደጀን ዳያስፖራ ቅድመ ግንባር ኣብ ውሽጢ ኤርትራ ንሓደ ነገር ብሓባር ሰርሓሉ ነዚ ዘተግብር ዓብይ ናይ ዓወት ስትራቴጂ ከም ዘድልየናን ነዚን ምትግባር ከዓ በቶም ንልእኮም ኣካላት ዝያዳ ድማ በቲ ህዝቢ ኣብ በቦቱን በብኸተሙን ብባይቶታቱ ገይሩ ክትግብሮን ንማዕበል ናይ ህዝቢ ንሓይሊ ናይ ህዝቢ ፒፕልስ ፓወር ሓይሊ ህዝቢ ብምውላዕ ንህግደፍን ንምልክን ምልካውነትን ጸራሪካ ዲሞክራሲያዊ ስርዓት ምትካል እዩ ማለት እዩ ሕጂ እንታይ እዚ ማዕበል ያክል ህዝባዊ ምንቅስቃስ ያክል ከም ሲቪክ ሬዚስታንስ
حجبزي civic resistance بتقرنيا civic معبل civic قالسي هزباو قالسي نبلو زلنا خوينو نام معبل وجيد بمسجار كل ما دايو قالسي مكيادن ملكن ملكاونة المسعار حجبزي دحر مسعار صفوفن سلوت المسجار زرقاقص نقول إرتراوي زحقوا في حدنتنا أبزحنتنا أيو جنك أبزحنتنا خاب حدنتنا أيو زبل وينزي زدلدلن عقمتات ناي مهناص قداي ناي صباح زي كونه اتمسجار نبعلو أكل ناي زحج حزنا زلنا قال سموخانو كسمرلو يدلي حجزي أم بقى سخينام اتي اتمتكلات نايتين نحنا نسرحو زلنا وكسرح اللو نبلو زلنا هنصا ويكا هزبا بايتوتات انتا يوم بخما يجزو انتا يوم تملا لايتاتهم زبها النتبتات كنصار اللو كنسامع اللهم كعلنا قداماي هاجراونتيو إرترا هاجر دولة يا إذا نيشن ستيت زيال أولوية هاجريا نزال أولوية زيال كعقبة حدنت مريتان هزبان كالرجاجت ومت أنك أخن بلن عيننا خن حلوة كابوزنا قلق على سخنة كايد كلا هزبان وان النتيو أبزي أحدي تاكي مسرة تاويت نتبي وان النت مسرتيو ناي مني وان النت هزبيو سلزو خان هزبان وان النت زرجاجت هزبان مقوز صار زل ومسرح إيفنتس زي كونه ممعلتو تولي عزتف جلجلة ترخبوتاتن ويكا أقاد أميتاتن زي كونس كم مسرح زتساحيزو بتوان هزباوان النت كوني خون سلازو خاني مانم قجلة محبر تبقصو ودب أيوننونيو كوننو أي قبانيو نبلا لنا مالتيو ديموكراسي رارحة أبن كان حابان استمركوسي سلازو خان خاء قبل الزب بزوحات زلبهم يوم حادي كم زي اللو كلتة كند حادي زبلنا يبوتات مثالي اللو بزوحات ناي بزوحات لبونا مزسر فلاي كابتو مكرونا هزباو رشانا سليكو رشانا حبتام سقاتات سلازلنا إذا ديمقراطية والسرارحة كم مسارتها متكل كتكبر كنا عملنا زي كونس كنت تكبروا خمزلنا كابو إتي بقلوص النتن بتحتات النتن مسرح زبلنت بي تقلوص النت كلو النت زبها النجر ندير فلون دينا جن أم تكبروا دارجا حساب حدي أي بقى عنايا يمكن كون خلينا قليل كاي كونن جن كأ اتمسرتها متكل كم مخانو متن هزبا معبل ويكا هزبا من قصقاسي أكل مسرتها متكلو قلوص النتيو سلازو خانا زي قاتات بقلوص من قد الساتف هو مسرح يخون على اللو مالتيو سعيبو تحتات النتيو متكل تحتات النت والثانيو تحتات النت زي يقولوا سرح بفلاها بفصاصما اتهم زوكلوا ديوم زلا اخو ديوم ابسرح زاتو اكلات كلهم بمتكل تحتات النت كقيدو بسرع بإزاز عقن مدبات كتقبرون فشلتهم وصيتهم كأخ جمجم أقداس النت يلو إذا كسب حج زي بقى عناي ويكا زي كألنا يا قداي كوينو إذا من قصقاس زي ويكا هزباو معبل يأكل جن نزو قداي زي بعتب كحزو تتحزو على زبل جمت علني كابو تشيكس إنباس حدو زقوط أثر ميكانيزم فرحتي استكبر زي كونه نتيجة استكبر زقوط أثر مزمكرن أكلات كهلوه بومت أنكا public business كم public business كتحز أبكندنا يقولي حدا محبرنا حدا ودب بز مسلو من قدي زخيد ورسسون أتمثل على اللو إذا جن public space كفتر بومت أنكا public business بملو checks and balances كسرح كم زلوا دايناميك كوينون زكاير معباليتات زقتم كخون كم مسارتهم متكلات كنسامع علوم نخيل راح زي كونه كنت تقبرهم ون النخيل راح زي كونه خا صبو غيرنا خنشبطهم علنا زبل قمت علني حجي زي مسل تزوام اسماوي من قسقاسي اكل ملليتاتو حلاقتو زياتهم حجينا بتمكرون دي حرمتينا تمكرونا خنتا يمسل زبل حتو يزمص زوام قسقاس كاب جمر نوح كوينيو ياكل مبالون حجي كونن بعلوت ياكل زبال ودبات محبرات والكسبات يكون تكالات خيط صنحن زي حجي زلونا ياكل معبل كما قصلتون ايو مالتي سلازي زي ابز قربا اوان مالت كابتشن 13 لامبادوسا سرحيت فورتوس ود علي مسوته حيزو زمصم قسقاسات تبغيسو نيريو يكون بركم تزدله اي معبلن حجنا زين ممعبالو تجميرو زلو مزحدش معبالي كما يغيرنا نابتي زدله درجه نبصحو خا I think بفلاي دحر زي حجيناي بسلام شموغن كمدنبر زعلامو ناي هغدف كمون ኢትዮጵያ ተኸሲቱ ዘሎ معبالي ፈጢርዎ ዘሎ ሃዋሁ ነዚ ህዝባዊ ምንቅስቃስ ሊአክል ናብ ሓድሽ መድረኽ እትዩ ህዝብና ብሙሉ ተወሊዕሉ ኣብ ዘለወሉ እዋን ነዚ ሰፊ ህዝባዊ ምንቅስቃስ ኣብ ምህናፁ ጥራሕ ዘይኮነ ከዓ ብተግባር ኣብ ጭቡጥ መስርሕ ንህግረፍ
ملكاوي ጭቆና ተሐንኽ ዘኽእሎ ጻዕርታት ኣብ ምግባር ኣሎ ማለት ነው ኦኬ አገርናን ህዝብናን ወዲየለኹ ዳልካ give me 1 minute አገርን ህዝብን ለመድሃን ደውላውነት ኤርትራን ምዕቃብ ኣብ ህዝባዊ ምንቅስቃስ ያክል ንዕሰል በሃናጽን ልዝብን ዘተን ከኣ ነዝ መስርሕ እዚ ንመምዕባል ንምህብታም ንምዕዋት ግቡና ነግበር እናበልኩ ኣብዚያዶ ከብላይ thank you okay thank you ክቡር አቦና አቶ ኢሴል ብፁዕ አምላኽ ክንቅጽለይና ድሓር ካፕታን ላምባርዱዛን ብድሕሪኡን ዘሎ እንዲኦም ተጠዊልኩም ነርኩም ድሓን ክንቅጽለይና ድሓር ከምኡ እንዳገበርና መጠን ሕጂን መድረኽ ንአቦና አቶ ኪዳነ ሓጎስ ወይ ሓውና አቶ ኪዳነ ሓጎስ እቲ መድረኽ ንዓኹም كسمع صنيع خون تصفى قبر አቶ ኪዳነ ሓጎስ ሰምዑ ተለኹም ኦኬ መጽኹም ኣለኹም መስለኒ ክወርደልኩም ኦኬ ስማዕ ዘለኹ ሕጂ ካብቲ ኣሕፀር ኣቢልና መታን ቀልጢፍና ክትኽናቱሲ ኣብ ተሓፊሻዊ ዘረቡ ማለሲ civil resistance العيلو حزبنا من يأكل كل تي نهجدف ذات ባህሪያቱን بتحسلون زتصارري معاش جميرو أقداسي أشجاري بزعلت بزي أخطبله كل تي أين جزء نهجدف زبالة بنوس يكون بولك أو درجة هون بود باو درجة هون كل زي شعور جميرو مالتي وتصل كالله مالتي من يأكل كل تي أنصار هجدف تطوزل هجي حيل حزبي سمرات بحزبي كاب حزبي زوننا يلان ديمقراطياዊ መስርሕ ብሉጽነት ተሓታትነት ክረጋገጽ ኣሎ ይብል ሓውሲ እሞ እቲ ባፉ ዝብሎ I think ፍልል የብልናን ግን እቲ ሕቶ እንታይ ይኸውን ኣሎ ምስ ኣነ ኣባል ጂአኤ ኢሉ ግርም ሕጂ ብስም ህዝባዊ ናዕብሲ ተዘካትዕ ዘሎ መጀመርያ እቲ ህዝባዊ ናዕቢ ህዝባዊ ማዕበል ተሓን ዝኾነ ስም ናቦ እቲ ምንቅስቃስ ያክል ብኸመይ ይውደብ እቲ ፍልል ዘሎ ኣው ይትኽትዕ ከርሰ ነገር ሕጂ ንሕና ንብል ኣለና እቲ ህዝባዊ ምንቅስቃስ ብዝተወደበ ሓይሊ ተጨዊው ንብል ትኺለኻ ኣትብክን ድኮለን መን እዮም ጨዊዮሞ ጭብጥታት ኣቕሪበ ጭብጥታት نمان هبه الله حدرو جغانونا هبه الله مفتعيز تاكم شبتات حادة بكبرون سانتين استفدنا فيديو كلته بدكتور أرعايا أسران كلتين سنة عب حدرو جغانونا استزربه سلسته جولاي شوعاته حاملة شوعاتة بلتشعن عسكت شعاتن قاب voice of Eritrea استفنوه 4 سنة شعاتة قاب voice of Eritrea بدكتور أرعايا استفنوه زي ما شفتاتي إذا شفتاتي ناريز خيط حاوسيهن التايلو هزباونا عبي زونونو يلن نبلا قد ونينو والله نسون بصوتهم فينهم نتهزباونا عبي شاويمو نتهزباونا عبي عفينمو ويتخطعنا نحنا نقابع وقتاي مالتكم بقاف تقولوا ناي لينكن زربا يزارب لينكن إبراهام لينكن from the people to the people for the people جرحوا populist جرحوا اجي بعاف مس حوسيل اي نفعل لدينا اب غبرينا نفعل زلنا خمي ود قال اتسمرات زبلو زلو
سمرت حزبنا كما يرغاغص كا نحنا سمرت بعزات نبل تاريخ الترواغما ناي سمرت انتايو اب حد ودب اب حنت قال اب حنت سرر يعتو وزبلي እዚ ብጣዕሚ ሓደገኛ እዩ ነዚ ከረጋግጽ ይህግደፍ ኣብዚ ኩሉ ሽግር እቲና ዘሎ ስለዚ እዚ ንሕና እንታይ ንብል እቲ ዋዳድጉሲ በዓል ሓውሲ ሄል ጂአይ ሕጂ እንታይ ማለት ካይ ተጽፊዮም ኣለው ውድባት መደብ ወቲኮል ብጽሑፍ ሰነድ ረኪብና ናብ ሕድሩ ጀጋንና ትንሳኤ ዝበሃል ውድብ ብጉንበት 2018 ዝቆመ ኣውሎ አባላት ትንሳኤ በዓል መንዮም በዓል ሶፋር ረኺብና ዛጊት ረኺብና አይደለና በዓል አኽሊሉ በዓል ከማል አባላት ናይ ውድብ ትንሳኤ እዮም በዓል ሲሄል ከዓ አባላት ናይ ጂአ እዮም ሕጂ ገለገለ ውድባት እግረንን ጣፈንን አኪበን ኣለዋ ከም ፖለቲካዊ ውድባት ኣይወነነኦን ሕጂ ንህዝባውና ዓዲ نحن بنفلطو ማለት زين ፖለቲካዊ ውድባት እዮም ተን ህዝባዊ ምንቅስቃሳት ተንዝህረማ ዘለዋ ከማና በዓል ዋን ኔሽን ማሕበር ደቂ ኣንስትዮ በዓል ብዙሓት ከዓ ኣይወነነኦን እታናቶምን ናይ ማሓዝቶምን ስርርዕ ግን ነቲ ህዝባዊ ቃልሲ ዓፊነነኦሲ ምኻድ ከሊአናና ኣለዋ አንብላለና ሕጂ በዓፍ ቃልሲ ኣብ ህዝቢ ይደሎ ይብሉ ብግብርኸ مسالل سلطان سريحهم قبل على حزبي بقبرخه والسنات بجله ونينو نقولوا بقبرخه زي حقاوي اكايدا يخدالوا هاو سيهل تايلو ديمقراطياوي مسرح كرغاغص الله يلو ديمقراطياوي مسرح زاغيت اي ترغاغص انتاي ጭብጥኻ አባላት ፖለቲካዊ ውድብ ፖለቲካዊ ስርርዕ ወኒኖ መለው ካለ ከንታይ ጭብጥኻ ከማልን አኽሊሉም በህዝቢ ደንቨር አይተመርጹን ከይተመረጹ አው ይዋሱለው ካልከ ንባዕላ ደንቨር ካብቶም ከተማታት ሸዓተ ከተማታት እንታይሎም ሶም ጽሒፎም ካብ ጽሑፎም የዘንብበልኩም ዘለኹ ጉያ الكامرحነት ምምራጽ ከም ሰረገላ ቅድሚ ፈረስዩ ሙሕጂ መሪሕነት ክምረጽ አይነ ድግፎኒና አይሎም እዚ ቃል ህዝቢ ብጽሑፍ የነብረኩም ዘለኹ ተጣሒሱ በዞም ስርራዓት እዮም ካልከ 11 ከተማታት አይንጓይ መሪሕነት አይንምረጽ ኢሎም ኣብ ዋሽንግተን ተጣሒሶም ሕጂ እዞም ትሽዓተ ከተማታት ብጽሑፍ ዝህቡና ደለው ተጣሒሶም ሕጂ ዋንነት ናይ ህዝቢ እቲ ሲሄል ዋንነት ናይ ህዝቢ ድወሎ ብግብሪ ይተሓሰል 11 ከተማታት ኣብ ውሽጢ ዋሽንግተን ኮይነን ወከልቲ ትሽዓተ ከተማታት በዚ ጽሑፍ ሰዲደናልና ዘለዋ 11 ተደምሮ ትሽዓተ 10 ከተማታት ነው ሕጂ መሪሕነት አይድልየናኒ ወይለን ካልከ كنت زولكو አባላት ናይ ትንሳኤ ውድብ ሓደ ካብ ደንቨር አይተመርጸን አይንፈልጠካን ኢሎሞ በጋባ አይተመርጸን ካላይ ንህዝብ መስል ኣብ ክንድ ዝብል አኽሊሉ እቲ ባይቶ ንዓና ይመስል ታናዓና ሕጂ ተርጉሙ ሁሉኩም ሰማዕቲ ንዓና ይመስል ሳልሳይከ ከይተመርጸ ኣብ ትምርጫ ተሪፉ ክነሱ ካልኦት ዝተዓወቱ نحنا وسديلهم بوتاهيبهم خنزا عينت ديمقراسي خنزا عينت فتحي خنزا عينت قال ترائي في التناب تاريخ والتساب ازي جبتي بفونوه انجينير تسفاي شنو قليس واي بقلسي سلازي ثلاثة نقرات حالي كاي توكله كالاي اوالناي كالي ودبي سالساي اتمارارس اناتهم قوقو حجزي جبتتا زين من تايز تقم እቲ ህዝባውና ዓቢ ዋንነቱ ተሓዲጉ ተጨው ይላል በኩንደላ ካልከ ተባህሪያቶም ከ ዲሞክራሲያዊ መስርሕ ይሃርሞ
ካልእከ እቲ ካብ ታሕቲ ንላዕሊ ዝብል ናይ መሰረታት ምንቅስቃስ ካብ ላዕሊ ናብ ታሕቲ ይልውጥዎ እንታይ ጭብጥለካ ካብ ላዕሊ ናብ ታሕቲ ከም ዝልውጥዎ ንኣብነት ዶክተር ኣርኣያ ኣፈነወ ትሽዓተ ሰነ ንቕሎ ዴታት ኦኬ ንቕሎ ዴታት ግን ሕጂ ክሰርሓ ዘለዎን ከመይ ገረን ንጂኣ የገልግሎ ኢሉ ካልእከ ኣብዚ ግዜ እዚ ውድባት ኣይድልን ካልእከ ዋን ኔሽን ኦኬ ትትብልዎ ዘለኹም መሳጥ ዘረባ እዩ ግን ኣብዚ እዋን እዚ ኣይድልን እዩ ሕጂ እንታይ ርኤና ኮንፎርሚቲ ኢሳያስ ኩልጭ ኢሉ ራእየና ቅድሚ ሕጂ እውን ኣቕሪበ ሚስኮንሰፕሽን ኢልዎ ነማንኤል እያሱ እዚ እንታይ ርኢ ኮንፎርሚቲ እቲ ትርጉም ናይ ስምረት ንዶክተር ኣርኣያ ወይ ንጂኣይ ወይ ኣይተረድኦምን ወይ ከዓ ኾነ ኢሎም ትሕስቡ ኣለዎ ክልቲኡ እንተበቲ ጉጉእ እዩ ይጭፍልቆ ኣሎ ነቲ ህዝባዊ ናዕቢ ይንብል ነይርና ካልእከ ኣብ ሕድሪ ጀጋኑና ይመስለኒ ሕድሪ ጀጋኑና እንታይ ይብል ተስፋ ህይወት ንዓ ሓግዘኒ ኣቲኻ ኣለኻ ይርኤካ ኣለኹ እቶም ከማይ ተኣምኑ ሃየደግፉን ይብሎ መቕሎ ኣሎ ነቲ ህዝባዊ ናዕቢ ካልእከ እንታይ ይብል ምልማን ኣየድልን መሪሕነት ዋሽንግተን ነተን ባይቶታት ትእዝዘን መሪፅኩም ስደዱ ይትብል ዳር ሕጂ ቀሊል እዩ ሕጂ እታ ካብ ታሕቲ ናብ ላዕሊ ትብል ቃልሲ ካብ ላዕሊ ናብ ታሕቲ ተቐይራ ይእዘዝ ኣሎ ውድባት ባይቶ ንእዘዝ ኣለና ኩልኩም ሰምዑ ዘለኹም ባይቶ ንእዘዝ ኣለና እቶም ባይቶታት ዘለኹም ኣብ ሙሉእ ዓለም እታ መሪሕነት ድሮ ቀይማ ስልጣን ሰሪዓ ትእዝዝ ኣላ ሰሪዓ ኣምፁ ወካይል እቲ ውክልና ዝበሃል ስኒ ሓደ ነቲ ብዝሒ ኣብ ከተማታት ዘሎ ኣብ ፀብፃባ ያቱኒ ቤተሰብዓውና ኦኬ ክቡር አቶ ኪዳን هو እተን ደቃይቅ ሰዓት ሰዱልና ኣለዉ እንዲኦም ኣድሚና ኦኬ ዚ ሕጂ ባይናዕሪ ወጋድማዊ ክትምሎ ኢኻ ኣብታ በፅሒካ ዘለኻ ያኽለን ዋላ ሕጂ እውን ያኽለን ድሓኒ እኹል ንሕና እውን ነጥብታት እንዳሓዝና እንዲና ንኸይድ ዘለና ክትምላ ኢኻ ቅድሚ ናብ ክስታይ ምእታውኩም ገለ ዝጎደለ ክህሉ ስለ ዝኽእል ክትምልእዎ እውን ዕድል ክንበኩም ኢና ታንኪዩ ኣቶ ኪዳነ ሓጎስ ከምኡ ንኣቦና ኣቶ ሲሄል ብፁዕ ኣምላኽ ሕጂ ክትምልእዎ ሓንቲ ወይ ኣብ ናይ ላምባርዱዛ ምስኡ ኣታሒዝኩም ኣብዚ ሕጂ ተኣትዩ ዘሎ መድረኽ ናይ ሰላም ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን በዚ ብሽም ኢሳያስን ኣብየን ዝኸይድ ዘሎ ኣብኡ በፂሕኩም ነርኩም ክትምልእዎ ትደልዩ ቅድሚ ናብ ክስታይ ምእትዋና ኣብዚ ሕጂ ክህቦ ዝፀንሐ ኣቶ ኪዳነ ሓጎስ ኣብኡ መልሲ ሕጂ ምእታው ኣየድለይኩምን እንታይ ዳ ነቲ ሒዝኩሞ መፂኹም ዘለኹም ንዑ ቅድም ብግቡእ ኣቕርብዎ እሞ ድሓር እቲ መድረኽ ምስ ከፈዮ ንክልቴኹም ኣብኡ ንምስቲ ሒዝናዮ ዘለና ነጥብታት ኣቶ ሲሄል እውን ክመፅእ እዩ ከም ሕቶ ተመሲሉ ንሕዞ ስለ ዘለና መድረኽ ንዓኹም ክትምልእዎ እሞ ድሓር ናብ ክስታይ ከነእትወኩም ሕጂ እውን እተን ዕድል ሰዓት ሰደልና ዘሎ ኣድሚን ኣዝማሪኖ 10 ንሱ ዝሕልወና ዘሎ ንዕኡ ተኸታተልዎ ንሱ ዝሰደን ሰዓታት ወይ ምልክት ናይ ግዜ ገደብ thank you ሃይለ መንሰይ thank you very much well አንተ ቦይ ከም ዝበልካዮ هو ነቲ ተመክሮ ብዝምልከት ብፍላይ ከዓ ካብ 2013 እቲ ናይ ስርሒት ፎርቶ ከምውን ድሕሪ ላምፓዱሳ ሰቀቃ ሓደጋ ህዝባዊ እንቅስቃስ ኣብ ኩሉ ኩርናዓት ተላዒሉ መንባሩ ብዙሕ ስራሓቱን ከም ተሰርሐ ይኹን እምበር ከም ትዝለ ከም ዘይናሃረ ንኹላትና ርዱ እዩ ነቲ ኣብቲ እዋን እቲ
استبقسه مستقد محجز نبره مالتي حجي مجمريو بزعلت زيو خندزيو لنا كنا نزارب زلنا ግን እዚኦም አገደስቲ ምዕራፋት ብምዃኖም የተጠቅሶም ዘለኹ ማለት እዩ ነቲ ዝነበረ ምዝሓል ናብ ቦታውን መምላስ ዝያዳ ከዓ ንምድንፋዕ ብዙሕ ጻዕርታት ተገይሩ ብዙሓት ኤርትራዊ ትካላት ማሕበራት ተበግሶታት ህዝባዊ ምንቅስቃሳት ሓድነት ኤርትራን ፍትሒ ድምጽና ካልኦትን ህዝባዊ ምልዓል ሰሜን አሜሪካ at the same time ንባዕሉ ነቲ ካብ ኩሉ ኩርናዓት ዝኸይ ዝነበረ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ነዚ ሓሳባት እዚ بتمساسال منجدي بكل حبريتا نمزرقح زعلمه ስለዚ ኾነ ኸ ንምሕያል ዘይጋታት ንምድንፋዕ ህዝባዊ ምንቅስቃስ ዝቆመ ተበግሶ ተወሲዱ ተበግሶቲ ፌብሩዋሪ 2016 ጀሚሩ ሱጋ ዓለም ለኻው ተበግሶ ንምድንፋዕ ህዝባዊ ምንቅስቃስ ይባሃል ሕጂ ቁርብ ምስትህ ጅኽግለጽ ጸንሐውን ኣዝዩ ኽንጸር ስለ ዘለዎ ዓለም ለኻዊ ተበግሶ ንምድንፋዕ ህዝባዊ ምንቅስቃስ በቀዳምነቱ ዓለም ለኻው ዝኹርማዕ ንምባል እንተ ዘይኮይኑ ዓለም ለኻው ሓላፍነት ዓለም ለኻው ቦታ ይብሉ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ንምባል ጥራይ ቀዳማይ እዚኣ ክሊር ክትከውን ይግባእ ኣቋቁሙ ይኹን ዘለዓሎ ዕማም ወይ ተልእኹ ከዓ ኣነፂሩ ዘርጊሕዎ ብጽሑፋት ብትግርኛ እንግሊዝኛ ዓረብኛ ብዝተፈላለየ ሚድዮም ብጽሑፍ ብስእሊ ሰሚናራት ተኻይድሉ ንኩሉ ሰብ ብሩህ ንጹር ስለ ዝኾነ ምንጋሙ ኣይደለኒ ግን ንሰማዒ ዝያዳ ክሕግዝ ምእንቲ ብፍላይ ስኒትና ዳትካም ብምኻድ ናቱ ፔጅ ኣብኡ ስለ ዘሎ ኩሉ ጽሑፋቱ ሰነዳቱ ተሞክሮታቱ ክትረኽብዎ ትኽእሉ ከምኡ ናይ ባዕሉ ዌብሳይት ኣለዎ erigiem.com ዝብል أو خيركم كأخطر خبوته وليكم سندات مالتي حديث سندات زي تتمكرتي نمدنفع نمحيال زيقاتات نمدنفع حزبها من كسقاس أبناء من نقح سرح استوافر مخانو تتموداب تود تكالات أب كتماز في التاريخون كدمية تفتيروز نبرة باي ذا واي حدنا تيرفان في عاد إنجليز كدمية تفتيروز من قدوس معليا زي بقول سرحات سرحناه مسؤول على حنتي زي كاكوردينيشن مقبار سرحونا أنا برنك بهالك عليو مهناتو نحنا نبعلنا خابهم من مهارن بتنساتهم زقبروز نورون فتات كا قايد نخون نيرنا مالتي علم لخاو تبقصو كابت خيط صنحة مكروتات نبعلو نمنح زحقزوا نقرات مساعتهم قبل الزب بمئتاو كلهم توم كالوت أكلاتهم انتخونه إنها تمهري حماماتو جن أب محيال زيقاتات أب مدنفع حزبها من قصاص نايمن قايد نير كورحو كيدانه أب زحلفه أب ملا علم ختما عنا خاركم كتنقا وحتخولي خمس قام يلا نيرس استاذ رح يقع امامنا حزبها من قصاص علم لخاو تبقسو كمان لعلي والحنتي حلف سراح وحلف مدب يبلون عينبرون يبلون كلوها ايكون نزي كنا نصرون دلي بنصور الجباب كنا نصرون دلي مخنياتو تحطو اذا حج خدانه زلعلو زلو نطبتات مبزحتو اسامبشن اتا اسامبشن كامنتا يزمركوس بچبطي يسنيلو چبطي يبلالو نتا چبطسي يدغاغمالو كبرحاو you can repeat it 100 times ግን ሓደ ሰብ ከምዚ አይሉ ተዛሪቡ ጭብጥያ ትብለና ኣለኻ እቲ ሰብ በመንገዱ ዝመስሎ ነገራት ርእይቱ ካቅርብ ከም ትንስኻ ተቅርቦ ማለት እዩ መሰሉ ንስኻ ንባዕልኻ ክብርሓው ኣብ ዝተፈላለየ መደባት ብፍላይ ከዓ እዚ ንጋባ ዝብል ካብ ዝጅምር ይኹን ዋላ ቅድሚውን ብዛዕባ ንጋባ ክትዛረብ ከለኻ ዝቀረብካ ነጥቢ ንጋባ እንታይ እዩ ንጋባ ብኸመይ ክውደብ ኣለዎ ኣብ ከተማታት ባይቶታት ትካላት እዮም ትካል ህዝባዊ ትካል ክፍጠር ኣለዎ ኢልካ ተዛሪብካ ጥራሕ ዘይኮነ ወዳሎ ሕጂ ከጻውቶ ኽእልየት ተብቲ if you want to listen to it ማለት እዩ በቃልካ ማለት እዩ ሕጂ ተገምጢልካ ትካላት ስለዝበል ዓለም ለኻው ተበግሶ ጨውይዎ ወኒንዎ ክትብል ከለኻ ቁርብ you have to reconcile with your own words brother ኩርሓው እዚ ንጹር ክኸውን ይግብኦ ካልኣይ እቲ ሙዳብ ናይ ህዝባዊ ማዕበል ገለ ዝበሃል ኣብ ከተሞ ኾጽ የብሉን ትካል ኣይኮነን ናበልካ ክትቕርበ ጸናሕካ مسكرو نسخاب على الخاز بالكايون زمهر كايون زصحف كايون كم زلو كزخاخركا دسي بلني انت بزعباتي حجي تجاويان تباهيلن قريبا زلوا واو حدا انا كم عبالنا علم الخاو تبقسو بزعبا جاي راح يخزارب زخل بزعبا خالوت محبرات ابيلو انتي يقبرلو زي فلطو ነገር ስለዝኾነ بزعبهم كزارب عقمي بالليل بقعاتي بالليل قبوك ايكونن ስለዚህ እንድሕርኩም ዓይነት ሕቶሎ ቶም ሰባት ባዕላቶም ነፍሶም ከካለኸሉ ስለዝኽሉ ክመጽ ይግባእ ዘይፍለጡ ሱራት ሓይልታት ነዚ ምንቅስቃስ ይመርሕሉ እንተዳ ኮይኖም ካብ ጭብጦ ተረጋጊጹ መጽናዕት የድልዮ እዚውን ብሓባር ክንቃለሰሉ ዘለና ጉዳይ ዝኸውን ኣነ ግን ከምኡ ዛምሰለ ሓበሬታ የብለይን ስለዚህ ነዚኣ ሕጂ እንታይ ኢኻ ኣልያ ዝደሊ ዘለኹ
بحصيرو عالم لخاوي تبقسو نمدفع حزبا من قصاص تبقسو نمدفع نمنقح زقومن زخيد زلون سروحن صور فلوت تكباراتو خا دروت مخانو عالم سلاز فلطو كله تسرح سرحاتن سرح زلو خا حزبي تلاعيلو قدمي عالم لخاو تبقسو قدمي نقابا مبالكم نبعل خاصا نقابا الكا قد موصا كاسي حزب تلاعيلو نفسو ترنيفو حد ختما زي كنا بهاجر درجه ختماتات ترنيفو يخيد نيرو يخيد كالو حجي ابز حدش مدرخ كن ناب حدش كنتات تسغاغيرنا لنا اذا حدش تسغاغيرو زلو خا تغهايرو مهلاو حبزلايو نتزبا منقصاص اجنع نبلو تراح زي كونه وكل عقمنا نتحبابرو مخنياتو ماكلو على اليو حزبا منقصاص ياكل ماكلنا يقالسنايو حزبي وانا نايقالسيو وانا خوينو خا اخلصو عقمن لو إلو أب كل خرنعات زكار زلو سرحات وال أبز عالم لخاو تبقسو نخو قصاصر زخل عقم اللويل كانت قمت الأخين كان مع الخا عالم لخاو تبقسو أي تردأ خايون من البعض تحطون تايز مزلو نتي كوداب يبلون زبل مرقز كاسي ما مخنيتات دليلو لخا خورحاو كوداب يبلون أدلا يكون تبلا لخا بعد الخاز بالكاي بايدوي زحجي نسخا بعد لخا أدلا يمخانو زي تودب حزبي نعوق مخانو سلازي خونه خا بختما يكون بهاجر درجه خطرناف كودب كم زلوا اب صحفاتك ابنا ياكل سندات كالو ابيدا يالو سندتي حتى زقمتيلكا دحر معبالينا واشنطن ديسن كال زخير زلو حدش معباليتات حدش مرقص حيس كان لخا صبو مسلكاي ابون شجر يبلين ግን እትሕቶም ታይዝ መጽእ ንባዕሉ ንጋባ እትስኻት ገጽ ዘለኻ ይኮን እንትንጋባ አንስፈልጦ ማለት እዩ ምክንያቱ አባላት ንጋባ እዮም ህዝባ ምንቅስቃስ ንዓለም ለኻው ተበግሶ ሰሪሖም አባላት ንጋባ እዮም ከዓ ንዓለም ለኻው ተበግሶ ብዝሓየለ መልክዑ ኣብዚ ደረጃ ዝሰርሖ ዘሎ ኣብ ምሕያል ህዝብን ኣብ ምድንፋዕ ህዝባዊ ምንቅስቃስን ኣብ ናይ ምንቅራሕ ስራሕ ነጢፎም ዝሰርሑን ዝመርሑናን አባላት ንጋባ ዝነበሩ ዘይኮኑስ ወላ ሕጂ ነታ ንጋባ ዘኽብሩዋ ሰባት እዮም ንስኻ ግን ናይ ገዛ ርስኻ ናይ ንጋባ ካንሰፕት ፈጢርካ ነቲ ትማል ባዕልካ ጻፍካዮ ገምጢልካ تقرب على خاخ برحاو حجزي وا سامعدونا حنتيا مسلك اي بدلاي كامل كاخد تقرب انا ابوي خبر لك هاي تي كتنقاقح بوقت حساب زق شيء حزب تقبلوا خا نحنا وانت حزب تقبلوا نقبل مخانا كرغاغص الكادلي ግን حنت ጭብጥ ነገር አለ አብዚያ ጭብጥ ነገር እንታ ዘይ ኮኔ ኮይኑ ዘይ ተባህለ ተባሂሉ ንባልካ ግን እዚኣ نبعل خلي كونسايل كتقبل أخذ ليكاي نابنت أماني رياسو parallel إيو زبل حتو مسحتتو misconception إلوو إلكا زيا at face value نوسد دامو كورات حوات سموها خاصبو غيركم إذا حتو استفلا ليو نازو قدايزي أمسلات زركبو أكالات ويكا استفلا ليش ما تحيزهم كخدو خلو parallel إلوو مالتي parallel مالت بتقرين مالت بإنجليزية تانا فلتا ترقوما زي الراخب مسمى رات مالك بينو انفينيتي كمسرت كجمر كلو parallel lines አይራኸቡንም ፈጽሙ ዘላግብ ነገር ያብሎምን nothing in common ማለት እዩ parallel ማለት ፕሮፌሰር ከአ legitimately properly ብኹኑ አገባብ misconception parallel ምባል ምክንያቱ እትስራ ሓደዩ ንተሓጋገዝ ኢና ዘለና ስለዝኾነ parallel አይኮነን ይልዎ ፍረዱ አሕጂ ሰማዕት ነዚያ كم عباي مخنيات نودبات دمسي سوان نمحبرات كوني نوان إلو زمس أخبر حاو كدانه بروفيسور أرأي باراليل يوزبالي باراليل أيكونان بفلاي نقابا علم لخاو تبقسو تزبام اللعال حدنا إرتران فتحي باراليل أيكونان من الوقت نايسرح مقالي اللوخون تمالا لا أيو نحدا نقري خاص سرح حجي كدانه باراليل تقبرون دحدل يمو كاب تزبام مقصاص فليو مسو زي الراخب مسمر اللي حروسينو it could be ግን አይመስለናን ትንጋባ ሆም ይነበረን ኮም አይኮነን ንሕና ወንባዕልና ነቶም ኣብ ምጋባ ዝነበሩ ብጾትናን ሕዋትናን ነዚ ጉዳይ እዚ ምሳቶም ዕምቀት ዘቲናሉ ኢና እሞ ክቡራት ሕዋት ባዕልኩም ፍረድዎ ኪዳነ ከዓ ፕሊስ ሪኮንሳይል ህዝባዊ ምልዓልን ሓድነት ኤርትራን ፍትሕን ዓለም ለኻዊ ተበግሶን ካልእ ንጋባ ንባዕሉ ድምፅና ኩሎም እዚኦም ፓራሌል ኣይኮኑን ነይሮም ንሓደ ነገር ካብ ታሕቲ ንላዕሊ ህዝቢ በብቦቱ ባዕሉ ተበግሶታት ወሲዱ ኩደብ ባይቶታት ተኸተከል እዮም ሓቲቶም ቴንክ ዩ ስለዚ እንታይ ክብል ደልየ ማለት እዩ መታን ሕጂውን ክሕግዘና እቲ ጉዳይ ልክ በቲ ሓቀኛ ትርጉሞሞ ንረዳእዮ ካብኡ እቲ ዘለካ ነጥብታት ኩሉ ከዓ
كنقرنا مون إحنا خاخن مهار كرم زلو نجار كنرم أجمع زلو نجار كم زي كونه كرجع قصل كيفتو thank you Mike free. Okay, thank you Abu Nasir, thank you. كبر أتو كيدانا حقوس تعمدرخنا عهم عنتوي عقاري صوكم نرى كتملوا عنتوي جميلكم ونوركم لحد أبتي كلاتنا thank you. يا حاونا سيرسي بخبر انتاي بلند الله مسلكم زي كوناسي كوينو تبلا لخا شبت تقرب لخا نيلو مون كلهم سمعتنا مجمريا تيزبلو زلو I think ناي تحساسبا في اللي يالنا ناي تراغما ناي قالات في اللي يالنا وي اي تردون وي كا كونيلو ايدلين مالتي حجب زميزانات يزقنمتاو نتي حزب نتسمع خنبركم حجي تخيله شبطات انا هبينا بحضر جداننا مساهم الله كتفنو تخوليهم ግን እስከ حدا عادي شبط المخرب አዳላዊት ሽማግሌ ቀሪባ አቡ አላ ዋሽንግተን ሕጂ አዳላዊት ሽማግሌ ኪኖት ስፒከር ቃል ዝህብ ንጉባኤ ትመርጽ ነው ሕጂ እቲ ንዓኦም ዝመርሖም ዝመርምበር ዶክተር ዮናስ መሐሪ ሽሙ ወዲ ሓብቱ ንሰንጋል ነቲ ምርጫ ናይ ቃል ወሃቢ ኣብ ክንዲ አዳላዊት ሽማግሌ ትመርጽ በኋላ ወመዕቀንታት ገይራ ፌስቡክ ዘርጊሕዎ ናብዚ ደለዮም ናቱ ፌስቡክ እንታይ አይፈልጦኔ ንሶም ሽዑ አው ቮት ገይሮም ትብሑ ኣብ ፌስቡክ ኣምጺው ኣብ ክንዲ አዳላዊት ሽማግሌ ትመርጾም ዘይበዓል ስልጣን ኣብ ፌስቡክ ኣምጺዎም እዚ ጉጉይ ኢሎም ደርቢዮም ሞነት ውጽኢት ሓደ ክልተ ቀጽዕሞ ንክልተ ቀነ አባል ናይታ አዳላዊት ሽማግሌ ካይኮን ቀጽዕሞ አንተ ዝኾን እንኳን ሓዋሩ ወጻዕኩ ግን ሕጂ ዝመን ግደፎ እዚ ጭብጥን በቀዳማይውና አከራኺድናይ አዳላዊት ሽማግሌ ሓቲትና ዝረኸብናይ ጭቡጥ ነገር ይዚ ረይዎም ከነገራት ኸይዳላ على ዋሽንግተን ቪዲዮ ወነኑ ንኔው ዘርጊሑ ፌስቡክ አምሪጽ ጽይዋ ኖ ኢሎም ዘርጊሑ አዳላዊት ሽማግሌ እታ ዓቢዳ ዝበላ ክብሮም ሳንቲም تعجرجر كنفترينا زبالة كبرهم سانتين ناي كبرهم سانتين فنوم مرعيو الجدعاء نساء بمنجدع نو بيزي يتبوسس لها ببتي ديمقراطياوي مسرح وهاب قال مريصة نيتو وهاب قال አዳላዊት ሽማግሌ ዝመረጸቶ ደምሲ ሰምካ ቢዶነን ካ አኸይዶ እዚሲ ህዝባውነት ዲዩ እዚሲ ቁልዕነት ይብል ነይሩ ሲሄል ቁልዕነት ዲዩ ንሕና ፋክትስ ኤንድ ኮንቴክስት ጭብጥታት እትባይታል ነቅርብ ኣለና መንኦም ይጭብጥ ደቅርብ ደሎ መን ያ በሐፈሻው ኸለል ዳአት ደሎ ካለ ባዕሉ ሓውና ሲሄል ናቱ ፈነወ ወይ ናቱ መደረ አሚኖሶታ ረይዋ ህዝባውና ዓቢ መደብ ዝህቦ መደብ ዝሰርዓሉ ويدليلو ماني مدب سرع الله نسوم جي اي ماني مدب سرع الله تنساي اجي حزباونا عبي كالوت مدحر سريع عملو حزباونا عبده خويني ماني وكيلوهم مدب سرعلو ابتي جبتاتي دغرب كله تفنوا تاوت يبحالو زيو حجي نحنا كونا من نقحينا تري بلنا نقلبلال باعلو سيهل بعافو from the horse's mouth እዚ ጭብጥ ደይኮነን አይተረዶን ታይብላሎ ረዶን ተንሰምዑ ደለና ታዋይኻ ወደይ መደብ ሰርዓሉ ነቲ ህዝባውና ዓቢ መደቡ አካባይቶ ባዓሉ ይሰርሕ መደቡ ኸዓ በመሰረት እትስርራ ኸዓ በመሰረት መደቡ ኸውን ኢላ በቀዳማይ እንድሕር ንቁጠባ ናይ ህግደፍ ዝጻረር ኮይኑ ላይ ቁጠባ ኺላታት አምጺዳ በመንገዱ ከከም መደቡ ንሰርዖ ገሊዩ تخلاو خون السرعات جزاوي الليل قالوا خا قدماو خن السرعات حجنا احنا بتواسي 4-5 PhD سالونا مع تمكرونا قالس زلوم علونا كابتي وعلى واشنطن دمرصاتو مريحنت
مئة جزء زتعصف عقم بزله أبانا أب أوتوا راح يكون نزله أب هيستن أب تكساس أب كل له هو تورونتو له أب كل ختمات له حجي نتعاقمنا هزبي يصببوه يقنچلوه يحارموه له ونبلا لنا ጭብጥታት حدر جغاننا بجاهم دو نغروه كل ጭብጥታት كم زغربنا 5-6 ገሊኡ ዶክመንት ሰጅደልኩም ኣለኹ ናይ ኤሪትራን ሪናይሰንስ 2018 አቅድመ ይነህለ ሕድሪ ጀጋንና ሓምሳኹም ኣሎ ሕጂ ዘይፈልጦ እዩ ኢሉ ገሊኻ ካብ ሓላፍነት ይስሕብ ኣለ ሓውና ሲሄል ንሕና ንብሎም ትጋባብኩም ኮምኡ ኩኑ እንደይኩኑን ይዳእትዎ ኩኑ እንደንን ይዘርቆ ሕጂ ታይልና በቀዳማይ بخفيل كونه بملؤ قليل بملؤ قليل بخفيل حلافነት تسكم كابتم حلافነት تسكمو امصيا حزباونا عبي هو نبلوم علينا نحنا نصارف يلنا نمغوتينا دلنا بيچبطي بحقي حجي اتغاباب سررعم غزو ناي حلوف بوليتيكاي اريغيت بوليتيكاي حفاش يودب حفاش ينقح ازي بوبليستينا نقول نحن ترجمه كوينا دلنا ناي قدام اتؤمرون سي ناي قدام تزفلطو سررع وتحدراو سررع بوليتيكاو سررع كومينيستاو سررع ياتو ولو كومينيست اورغانيزيشن اجي بصحف ولاتي رينايسنس تاريخ محوات جاستيس ريكونسيليشن قال بقبره بعلو تصحفاي بعلو انتم صحفت خطاي يقولوا نتهزباونا عبي كي توكلوا توكلنا إلو تقريبا لكم قادم العالي جبت يلا عايتين كل سماعي زي جبت زي يردوا له بزي كاسيهات حجي بصحف بزرواسني اب تاريخ كم ناي ستالين شارتر استصحفه يلا ستالين كيف شعن شعتين 230 10 مليون قتلوا ابي اوكرين 10 مليون اجي صحفون قبرن ننبينيو التراجم قالات ننبينيو كم هجدف حفاش زبيل يلن اب كل عقباتات عوتنا حفاش يصرح كم هجدف قاصر حفاش يلن كاب سموم جميركا اتسموم مقوري بوبوليزم تاي مالدي مقور قالات زي تكبر مالتي يفلطو دي كمال حجز ولا زلو he has no clue كلولس يوم يبلوكم علينا كاب نلعلي تمكرو الله حزبنا كاب نلعلي كما غيرو دب فلتي نحنا قادماوي سرر تقولاوي سرر طنقامي تقولاوي سرر ناي قدمي اجي عبيت رئيتات كوينا نسفر زلنا نبلوم قالات كا بتخكل بمرجع إنا رجلنا أجنكم تايبلو أوكي حدش يو جيجا خدبري خيل يو قليلكا تشيعت أي تريتهم قليل سلازقونه نصوم نتناي قدم إيرترايم صريحهم بقبري نحنا خا نزمناوي إيرترا تعبي سيلي أمونغو هاجرا وحيلن أمونغو بجلن كم قدمنا بالآبي كم قدمنا يتقالسي ذا بجل زيا أبس مرادي أتوه تقدفيا عن بلوك مالنا ناتوما تحساس ما ناتوما كايدا أسمرا أتي سفشيلو بسبات ندي نزاره بتتحساس ما حجي جيغان ديو يبل تهزبي نو نورن جيغان فللي الله بقانقوا تقرينيا زاره الله نورن جيغان فللي الله نور غيرو دكتور يناس محاري أبومبر نايدالاويتيا نور غيرو كمال كي توكله ينقاسا يواسا له نور غيرو من يخاتلو اخليلو بناي حجلا امنات نخليلو نتزغبرو جيغاتات زي حقاوي زي مورالاوي سنه مغبار زغدلو اكشنبل كوي غلغلي اكشنبل تاي مالته كخسس زخيل كوي تي مقنصال ابرئسي كادرات حزباو غنبار كقالسو زدلي تخصص كوي ديفاميشن كوي اجي حقتاي مالتي كردانا له مثلنا اي خمدلنا يا خمود ابيلو بقدام قيدني حدر جغالنا حاو سنغال ومثلكا جن كافتي من قسقاسنا حزباونا عبي القس كنتم كالوت استودبو بوليتيكاو دبات بصفوف
ወደ ብድላይ ካጌርካ እትመሰልካ መሰልኮ ናይ ካልኦት ዜጋታት ምግሃስ መሰል የለን ስለምታይ ዲ ካደንበ ትገብረለን አባጊ ነትመሰል ተخلاخ ትጋሩዶ መሰልኮ ደረት አሎ ወለ መሰሊ ተቃላሳይ መሰሉ ይልኒ አሕዋት ስምዑስክ እጂ ኢሳያስ ካ ተቃላሳይ እንዲ ተጋዳላይ እንዲ መሰሉ ይዲና ክንብል እጂ ቀዳማ ያቅሪበዮ አፍልስፍና ካቱ ይደልን የንበል እቲ መሰል ንባዕሉ አፍልስፍናው መስናዕቲ አክል ተምቀል ኢለ ቶም ሓደ ዲኤንቶሎጂስትስ ዝበሃሉ መሰል ናይ ካልኦት እንድሕር ኩላህና ዓቂብና መሰልና ካረጋገጽ ይብሉ ተጋዳላይ ታይ ማለት ዲ ምእንት ካልኦት ድስዋዕ ምእንት ካልኦት ምብርብረብሑ እኮ ሞውት የብሉ ንምንታይ ታሽ ምገብር ሕጂ ንሕና ተጋዳላይ ደፍረ ህዝቢ እዚ መሰል ካልኦት ህዝቢ መሰልና መሰል ህዝብና ተጋሂሱ ኢልና ንቃለስ ዘለና መሰል ህዝብና ዓቂድ ማዓይንና بجي ديو برنايسنس ديو بكايدهم بسرعهم يجهسالو ونبلانا زوم سبات ديوم نهزباونا عبي زخون ودبا يبلو من إلنا ودبا كو رسو زخ على ساينسي عبدي هيا دزربا نو ساعات هيك سايت كاتاتلو ما ما هو قارصو انا كون خلت مع تخزاري بخيله بز غداي اقاري يا حق دوصوا محضرتنا باخن كيد مكان حيل منسي اوصاتو حيل منسي الله خدو حيل منسي يا دكتور لبساي حطو ريتون الله ازمانو هو تانكي وازمار هو انتاي دو كبرى تاغاشنا صبوق مغلصن مبرن كتبونا عندكم صنيحكم ግን بمولو እዩ ሕጂ ሓደ በሓደ ክንሕዞ ነገራት ሓደ ቀሲልና ክንሕዞ I think بوغن አቶ ኪዳነ ሓጎስ ብዙሕ ነጥብታት ተቀርባሎ ንኣብነት ሓደ ካፍቲ ዝተለዓለ ኣብዚ ናይ ዲሲ ባይቶ ክሳብ 20 ከተማታት እቲ መሪሕነት ሙቃም ኣድላይነት ከም ዘይብሉ ከምኡውን ናይ ዴንቨር ገሊጽኩም ከምኡ ተወሳኺ እውን ብዛዕባ ጉዳይ እቲ ምትእትታው ወይ ከዓ ትንሳኤ ዘለዋ ታራ ከምኡውን ጂአይ ዘለዋ ታራ ኣብዚ ናይ ዲሲን ካልእን ተወሳኺ ደረጃ ዓለም ዝካየድ ዘሎ ህዝባዊ ማዕበል ኣብኡውን ተቕርቡ ኣለኹም ነዚ ኩሉ እውን ስለዚ ክበዝሓና እውን ስለዝኽእል ብዙሕ ክሲ ወይ ከዓ ንገለገለ ምንቅስቃሳት እውን ግህረማ ኣለዋ ኢልኩም ከም በዓል ዋን ኔሽን ይኹን ንቕሎ ዴታት ወይ ከዓ ማሕበር ደቂ ኣንስትዮ ሶሪ ተጋገጥ ኮይኑ ማሕበር ደቂ ኣንስትዮ ንማሕበር ንጋባእ ካልእን እውን ኢልኩም ነርኩም I think ሓደ በሓደ ክንኮዶ ኣነ ሓንቲ ሕቶ ክሓትት ንኽልቴኹም እዚ ጉዳይ ናይ ዲሲ ንኣብነት ኣቦና ኣቶ ኪዳነ ሕጋውነት ዘይብሉ ኢልኩም ኣብዚኣ ቅድም ኣቦና ሲሄል እንታይ ትብሉ ነዚ ናይ ዲሲ ዘቕረቦ ገለ 4-5 ነጥብታት ኣቕሪቡ ከም ጭብጢ ዘለዎ ጌጋታት ኣብ ኣሞቕን ሕዛ ድሓር ኣብቲ ምትእትታው ናይ ጂአይ ናይ ትንሳኤ በቲ ዝገለጾ ዘቕረቦ እንታይ ይመስል ምትእትታው ድሓን ኣቦና ሲሄል ክንጅምር ክቡር ብጻይ ኣለኻ ተኾንካ ካልኣይ ሞደራተር ኣለኒ ማይንድሴት ንሕራለኻ ወይ ማይንድሴት ኣለኻ ተኾንካ ሬዲኹን እቲ መድረኽ ንኽልቲኦም ክንከፍቶ ስለ ዝኾና ካብቲ ከልዕልዎ ዝፀንሑ ነጥብታትን ከራዳድኦም ዘይክእል ዘሎ ጉዳያትን መሰረቱ ኣብቲ ህዝባዊ ማዕበል ዘተኮረ ይክኾን ማለት እዩ ምትእትታው ናይተን ዝጥቀሳ ዘለዋን ምንፃግ ናይ ገለ ምንቅስቃሳትን ዝተኣሳሰር ክኸውን I think ታሕቶ ንኽልቲኹም ኣብ ጉዳይ ናይ ዲሲ ሕፅር ኣቢልኩም ክትገልጹና ትኽእሉ ተኾንኩ ዋላ ክደግሞ ኣቶ ኪዳነ ሓጎስ ግን ቅድም ኣቶ ትንሳኤ ሲሄል ሶሪ ሲሄል ዕድል ክቤ እዚ ናይ ዲሲ ብሕፅር ዝበለ መልክዕ ካብቲ ኣቶ ኪዳነ ኪሮስ ዝገልጾ ዘሎ ፍልይ ዘብሎ ኣሎ ተኾይኑ
كتقولنا مو دحر حتوتات كان قربنا حجي تاع 10 دقائق قال كستاخن قبراينا عبناي 3 دقائق قدب كنمال ساينا مالتي عبناي 3 دقائق 5 دقائق كمان كينوح حتوتات حصر زباله غزي عمق زباله حتو دحام قنا غزي ونبينا نناي دي سي مغلاص كن كاب 3 دقائق لعلي ادلايمت يبلون نناي دي سي بايتو تقولنا بحصر زباله حقاونت ويجي حقاونت زبل حتو اتو سيل مدرحنا ثانك يو حضر حيل ما نسي اول حنت نجر الله كابز حجي كيدان خبلوت صنحه نطبታት كبر حاو كيدان خبلوت صنحه نطبታት ابز حنت نطب دي خاوريدكا بزعبا خزارب خيل يصقم يبلين ግን እተን ጠቂስወን ዘሎ ግን ከዓ አቡ ሁሉ በጅምላ አቀሚጥወን ዘሎ ነገራት ከዓ ክምልሰለን እየ ሙህጅ ፌራ ሆነትና በሰለሰ ደቂቃ እንዲር ሐጢርካኒ ጉዳይ ቁርብ አሎ እንዲው ፌር ንኹን እቲ መልስ ትመጽዩ አቀሚጥወ ዘሎ ነጥብታት ይምልሰሉ ታና ንዑዝ በልኩ ከዓ ክምልሰለይ መሰል ይሃልዎ ከም ትዛተይ ትመጣን ሓናጽ ዘተን ዲና ንገብር ዘለና ትምትህና ጽና ግን እቲ ዝተባህለ እንድሕራው ሁሉ ኸይተመለሰሉ ሓሊፉ ባህላ ዘራርባ ህዝቢ ጽቡቕ ሓበሬታ ረክብ የለን እሞ አነ ሕጂ ናብታ ናይ ዲሲ አቲ ካለኻ በብዙሕ መንገድ ትትንክፎ ያታ ናይ ዲሲ ምክንያቱ ካብቲ ዝበሎ ነጥብታት ኣብ ካልኣይ ነጥብ ካልኣይ ዙርያ ዘረብኡ ሲ አዳላዊት ሽማግሌ ኢሉ which is ብዛዕባ ኪኖት ስፒከር ተዛሪቡ ብፍላይ ከዓ ሓደ ክቡር ሓው ተጠቂሱሎ ሕጂ ኣነሽ ማት ክጠቅስ ብዙሕ ደስ አይብለንን ብዘይ ቀላዓለም ምክንያቱ ምሳና ስለዘየለው ብፍላይ ከዓ ብዝገበሮን ዘይገበሮ ኢልና ክንዛረብ ከለና ምናልባት ኣብ ህልውናኦም ፀገማ ይህልውን እዩ ኣብዚ ህልውናኦም ግን ኣነ ሽግር ኣለና ማለት እዩ ከለባ ከሊት ክብል መሰለይ ኣይኮነን ክብር ናይ ሰባት ክሕሉለና ማለት እዩ ኣብቲ ጉዳይቲ ዘለኒ ሓበሬታ ነዝገዛ ከካፍል ከኣምሩ ቅሩብነት ኣለኒ ብፍላይ ከዓ ዓለም ለኻው ተበግሶ ተቀዳሚት ነጥቢ ኣብዛ ጉዳይ ትመጽእ ዘላ ዓለም ለኻው ተበግሶ ብቀጥታ ይኹን በተዛዋር መንገዲ ኣብ ናይ ዋሽንግተን ዲሲ ምድላው ይኹን ሙቃም ባይቶ መስርሕ ናይ ባይቶ ቅንጣብ ተሳትፎ የብሉን ፍርዱ ለይዚያ ክቡራት ኣሕዋት ስምዑ ነዚያ ክደግማይ ዓለም ለኻው ተበግሶ ኣብ ምድላው ይኹን ኣብ ከይዲ ድሕሪ ሙቃም ወይ ከይዲ ናይቶ ዋዕላ ድሕርቲ ዋዕላ ዝተገብረ መደባት ብቀጥታ ይኹን ተዛዋር መንገዲ ዝኾነ ይኹን ተሳትፎ የብሉን ብናይ ኪዳነ ኣረዳዳ ብናይ ክቡር ሓው ኪዳነ ኣረዳዳ እቲ ረኣያታት ንስኹም ዘርጋሕኩሞ ስለዝተጠቕሙሉ ወይ ካኹም ዓይነት ስለዝበሉ ኢንዳይሬክትሊ ኦር ኢንዳይሬክትሊ ሓላፍነት ክስከሙ ይኹም ዝብል ናቱ ፍርድ ኣለዎ እዚ ሕጂ ናቱ ፍርድ እዩ ወል ሓሳቡ ሸይጡ ሓሳብና ሸይጥና ኩሉ ሰብ ሓሳቡ የቕርብ ኣሎ ሓሳብ ከተቕርብ ትኽእል ኢኻ ርእይቶ ከተቕርብ ትኽእል ኢኻ እዚኻ ናይ ርእይቶ ነፃነት ትበሃል ኣላ መስለነት ዲሞክራሲ መሰል ናይ ርእይቶኻ ምኽባር ርእይቶኻ ምግላጽ ርእይቶኻ ምዝርጋሕ እዚኣ ተቀዳሚት መሰል ኣብ ዲሞክራሲ ክቡር ሓው ኪዳነ ግን ነዚኦም ከይተረፈ ይቃወም ኣሎ መስለኒ ባዕልኩም ልሰላዩ ግን እንታይ ዝብል ዘለኹ ዓለም ለኻዊ በግሶ ከም ተበግሶ ከም ጥርኑፍ ኣካል ወይ ድማ ከም ሓደ ኣካል ኣብዚ ንዋሽንግተን ዲሲ ምድላው ካብቲ ሱር መሰረቱ ክሕሰብ ከሎ ፌብሩዋሪ ዋላ ጃንዋሪ ንበሎ ክሳብ ሙድኡ ድሓሩን ተወዲኡ ዝቆመ ባይቶን ዝኸደ መስራሓትን ብምንም ተኣምር ኣብኡ ይነበረን እዚኣ ትመዝገብ ማለት እዩ ኦኬ ሕጂ እቲ ኣብ ሙቃም ኪኖት ስፒከር ኣብ ትከይዲ ናይ ኣዳላዊት ንባዕሉ ሽማግለታት በከተማታት ዝመፀ ዝተገብረሉ ኣብ ውሽጡ ዝተገብረ ምቅያራት ብዘይ ቀል ዓለም ክዛረብ ተኮይነ ዋሽንግተን እናተቀመጥኩ ልዕለይ ኪዳነ ሓጎስ ሓበሬታ ኣለዎ ዝኻ ምክንያት ኣለዎ ርዳኒ ስለምንታይ ሓበሬታ ከም ዘለዎ ምክንያቱ ኣታዋ ዝወከሉ ሰባት ነይሮም ኣብታ ኣኼባታት ከዓ ዴይሊ ይሳተፉ ነይሮም ስለዝኾነ ሓበሬታ ክረክብ ካብኣቶም ክእል ነይሩ መሰሉ ኢኻ which is ሕጂ ረእዮ ኣነ ኣብ ዋሽንግተን ዲሲ እናተቀመጥኩ እዚ ዝብሎ ዘሎ ዲቴይልስ በቲ መልክዕት የብለይን ሕጂ እዚ ናይ ዋሽንግተን ዲሲ ርእሱ ዝኻለ ተመክሮ ስለ ዘለና ማለት እዩ ንባዕሎም ቶም ወከልቲ ናይ ዋሽንግተን ዲሲ May 18 يوم تمريصهم May 18 which is someone ነቲ ዋዕላ ክተርፎ ከሎ ማለት እዩ وحجي ስለምታይኩም ኮይኖ እዚ ሕጂ ርእሱ ዝኻለ ኻላርስ ስለዝኾነ ኣነ ቡ ዲቴይል ካኣቱ ይደልኔ ከተማና ግን ብግቡእ ተወኪላ ኣብቲ ዋዕላ ወከልታ ማለት እዩ ሰለስተ ከም ከተማ ከም ሓንቲ ከተማ ተቆፂራ ኣብ ከተማ እዩ ግን ዘይገድስ ከም ሓንቲ ከተማ ሰለስተ ሰባታ ብግቡእ ዲሞክራሲያዊ መንገዲ መሪፃ ሊኢኻ ኣብቲ ዋዕላ ተሳቲፎም
ነቱ ዓላቲ ብመልአት ተሳቲፎም ወጥራሕ ዘይኮነ ከም ውጽኢቱን ሪሶም ኣኼባ ገይሮም ንከተማና ሓበሬታኦም ጸብጻቦም ናረኪቦም እዚኣ ሕጂ ሲምፕል እያ ማለት እዩ ናተይ ሓበሬታ ሕጂ ሓደ ኣብቲ ዋዕላ ነይረ ኣብ ሰላማዊ ሰልፊ ነይረ ካልኣይ እቲ ድሕሪት ዋዕላ ዝተገብረ ጸብጻብ ናይ ከተማና ብወከልትና ዝቐረበ ከዓ ብምልአት ክገልጾ ይኽእል ፓብሊክ ኢንፎርሜሽን ስለ ዝኾነ እዚ ብዛዕባ ኪኖት ስፒከርን ኣገባባትን ዝተገብረ ምቅያራትን ኣብ ውሽጢ ዝነበረ ተቐፂዑ ኣነኳ ንሓዋሩ መቐጻዕክዎ ሶሪ እዚ ሕጂ ንባዕሉ እንታይ ዓይነት ተንደንሲ ኣይርዳእነን እዩ ወል እንታይ ዓይነት ጌጋ ይተገይሩ ተጻሪዩ ዶ ብኸመይ መንገዲ ተጻሪዩ እዚ ኩሉ ነገራት እናሃለወ እንከሎ ክቡር ሓው ኪዳነ ግን ኣብ ፍርዲ ከይተረፈ ወሪድካ ክቡር ሓው ታለካ ዝህውኽ ተስተገብረ ጌጋ ታትዩ ክእረም ኣለዎ እቶም ዝበደሉ ኣካውንታብል ክኾኑ ኣለዎም ኢልካ እንተ ተሓልፎ መቐለለልና ንኹልና ማለት እዩ ሕጂ ኣነ ቁኑዕ እዩ ጌጋ ኣይነበረን ጌጋ እዩ ነይሩ ኣይኾንኩን ዝብል ዘለኹ ኣብቲ ዲቴይል ሰይኣትኹን እቲ ሽግር ግን እንታይ እዩ ሲምፕሊ ሕራይ ሞ ሓንቲ ደቃላትኒ ኦኬ I'll try to summarize ንዋሽንግተን ዲሲ ዝምልከት ዋሽንግተን ዲሲ ተኣነ ዝነበረላ ከተማ ብሕጋዊ መንገዲ ሰለስተ ሰባታ መሪፃ ኣብቲ መስርሕ ተሳቲፋ እቲ መስርሕ ከዓ ዝያዳት ናይ ዋሽንግተን ዋዕላ ናይ ህዝቢ ዋዕላ ስለ ዝነበረ 11 ጣውላታት ከዓ ነፃ ዝኾነ ክትዓካይዱ ጸሚቑ ልክዕ ከም ተወከልቲ ከተማታት ዝበሎ ብተመሳሳሊ ብዓወት ዛዚሙ ዓቢ ዓወት ነይሩ ዋሽንግተን ዲሲ ንህግደፍ ከዓ ራዕዲ ነይሩ ገጽ ንገጽ ኢና ገጢምናዮም ኣብኡ ከዓ ነይረአ ሕጂ ነዚ ብኸምዚ እዝሪኦ ማለት እዩ እቲ ካልእ ስዒቡ ዝመፀ ነገራት ሕጂ ዲሲ ትብሉ ኣለኹም ናይ ዲሲ ኮነ እንት ሕጂ ዘሎ ናይ ኣሜሪካ እዩ ባይቶ ኣሜሪካ ልኩም ተዛረቡ በጃኹም ባይቶ ዲሲ ኣይኮነን ባይቶ ኣሜሪካ ኣሎ ንባይቶ ኣሜሪካ እንታይ ይገብር ኣሎ እንታይ ክገብር እዩ ህዝቢ ክቆጻጸሮ መሰሉ ስለ ዝኾነ ተቆጻጸሮ put their feet on fire ምሳኹም ኣለኹም ግን ሰርሕዎ ዘሎ ስራሓትን ቁም ነገርን ከዓ ተቀበልዎ ኣኽብርዎ ነኽብሮ ምክንያቱ ሰርሕሎ ቁም ነገር ገብርሎ ብገለሸነኽ ንሕርጉለት ኣለዎም ኮይኑ ከዓ ኣካውንታብል ክኾኑ ንህዝቦም ስለ ዘለዎም ስለ ዝግባእን ስለ ዝኾነ መስርሕ ማለት እዩ ዋኑ ህዝቢ ስለ ዝኾነ ተን ከተማታት ስለ ዝኾነ ስለዚህ ተን ከተማታት ነዚ ክቆጻጸሮ መሰለኒ እሞ ኣብ ዝያደው ከብለ thank you اوكي فرينو دخلي ما نشمل ندحر ماين سايت ديبليو ماين سايت ماين سايت قال كونتينيو ندحر حيل ما اسا قال قاطي ما تصفحت قصلي خنا بالا كده حزاتا تايم حدايا هذا I don't know انت مثلكم ብዙሕ ዘረባታት መልስ ዘድሉ ሕጂ ክብሪ ሰባት ከም ዝተሓስኩ ዛረባለሁ ቀዳማይ ወሲነ ተዛሪበ ያዚያ ኣብታ ናይ ሓባር ማዕዲ ኣብታ ኤርትራዊ ስርር ዝሳተፍ ዝንቃሳቀስ ሰብ መሰልናይ ፌል ገይሮም መሰልናይ ክንዛረብ ኢሳያስ ፐርሰናል ማስኮና ንዛረብ ደለና ሂትለር መንግስቱ ሕጂ እዚ ኣኽርዳ ደልና ለና ሲሄድ ኣብታ ናይ ሓባር ማዕዲ ኾንካ እንዲኻ ኣብ ሚኖሶታ ኣቕሪብካ ብስም ኤርትራ ብስም ኩላህና እንታይ ልካው መስለክ መደብ የድልዮ መደብ ዝህቦ የድልዮ መኒ መደብ ዝህቦ ኢልና ንውጥረካ ኣለና እዚ ኣመልሳ ካዋይ ካስኻ መደብ ንህዝቢ ትህብ ናይ ህዝቢ እንቅስቃስ መደቡ ካብ ውሽጢ ከተማ ሓይሊ ኩሉ ስልጣን ንህዝቢ ኢልካ እዚኣ ከዓ ኣኽብራ እቲ ህዝቢ ኣብ ባይቶ መደባት የውፅእ ከከም ኩነታቱ ከዓ መደቡ ይሰርዕ እንድሕር ብላዕሊ መፂ ሓደ መደብ ዝህቦ ኮይኑ ፖለቲካዊ ውድብ በሎ ሃይማኖታዊ ውድብ በሎ ስርርዕ በሎ እቲ ህዝባውነቱ ተፋሒቁ ማለት ኢሳያስ ኮ መደብ ይበና ኣሎ ቶም ሓፋሽ ውድባት ወላ ሓንቲ መሰለ ሕጂ ኣነ ክብሪ ሰብ ይጠቅስ የለኹ ንሓዋርድን ኣብታ ናይ ሓባር ብስመይ ዝዛረብ ኣብታ ኤርትራ ኮይኑ ኣብታ ናይ ኤርትራ መሓውር ኮይኑ ዝዛረብ ክንዛረበሉ ኢና ጂአይ ቅንጣብ ተራየብሉን ዋ ባዕልኻ መደብ ክንህቢና እንዳበልካ ባዕሎም መደብ ኣለና እንዳበሉ ነዝናይ ካናዳ ከብሉ እዚኣስ ከመይ ኣይርዳእኒ ልዕለይ ሓበሬታ ኣሎ ንሕና ኮ ብመጽናዕቲ ኢና ንኸይ ነቶም ኣዳላዊት ሽማግለ ታይ ተረኽበና ጭብጢ ኣምፂና ነቕርበልኩም ኣለና ንኩሉ ህዝቢ እቲ ዶክተር ዮናስ ዝገበሮ ካብ ሕልና ወፃኢ እዩ እቲ ዶክተር ዮናስ ዝገበሮ ዘይሕጋዊ እዩ እቲ ኣኽሊሉ ዝገበሮ ዘይሕጋዊ እዩ እቲ ከማል ዝገበሮ ዘይሕጋዊ ዘይፍትሓዊ ዘይሞራላዊ ፍትሕን ሕግን ሞራልን ንሓንሳ ይራኸቡ
نحن كم نقحتنا نزارب لنا صبو غيرك ندحر دو يتفلطو خونكا تفلط فتن ناب زي فلوت دربي خنا من قصقاسكا ناب زي فلوت اتينا اتي اوادا دباناتون سني ناي قدمي من بلوكم لنا دحر وبايو بوصيت ندري انت حاو سيهر وصيتو صيقي اغبابو صيقي فتحي حلو لو الكاي حجي حزباو من قصاص يتنسو زغبرو كاب فتحي وصاي كاب حق وصاي كاب مورال وصاي اندحر كوينو تاخونا له هقدف كبزي عينا نقصا زلنا بركالي شجر كوينا نسقدف حجي قلعنا كهلو لوالكا قلعنا تاير عين تسفاهي وتم من يمشي موتيم ودلت فيلو ودلت تفصيمو فيكتم كوينو حجنا بنقحات كلمكتو نفتنا لنا تاي مالتي كاي جبانن جيجان نورن جيجان اتي وعلى واشنطن زتريو ويعسرارحو اكايد نوري نبدالنا نوري كاب جيجا زحالفه مالتي بمورال يقصع بفتحي يقصع بحقي يقصع نوري مالت كلهم تفلطوا نوري ام غيرهم باسم كلهنا نوري تغيرو ونبلالنا فللي يالو مونغ جيجان نورن جبانن جيجان سيديلاو بلو غلو بلو بتكبرهم سانتيم زفنو قدما انتي لومنا تقالاساي مسولي لومنا يرعمو لو مالتي تخبرهم سانتيم زفنو بو مسرت كيدا توسانيتات مالتي حجي اتا حزباوي رتعي بابليك ريزن مالت حوسيهل ولا فلسفاتات رأيو سيكولاريزم بسرعو انتا حزبي تاكيبو زبصح دمدام بابليك ريزن كونستيشن كومو مالتي تاكيبو زبصح جمجام نيزي احريمكما تسرر ناكم تكايدا ناكم حج عوتي دسكبلنا قلم نعنا خاني فشلت اساس كمان تتقيموا لا جب تقريبا ناي كبابي تقاومي كابزين لعلى جبت يلن حجي بجلاونتن حجراونتن يزغاچو دلو نبلوك مالنا ناي قدم ايرتران نحجي ايرتران يندغاچو دلو حجي ايديولوجيكال باراليسيس سافر تقولوا نبلوك مالنا حفاشي ودب قلبل كومينيستاوي ناي قدمي اتي وصيت مريحنا دهابكم لاخي ناي قدمي تحداش ايرترا بزخ تسرع يتخلنا تا زمناويت ايرترا كله ناتاي صرغيا عدو خلاقون صرغيا خيران يكون بيتمرت خيران يكون بيتمرت صنعفه يكون ناي تحداش ايرتراي توم جغانو ناي كلهم ايرترا جغانيو توم ناي بلين جغانو ناي ايرترا جغانيو ناي بلين راح يكون اجن كله خفلتات وسدو حجن احنا جغانونا توم تغادلتي ناي ايرترا تغادلتي واننت يبلا اجحواتي ناي ايرترا يلون سويهم بري نعاي من دفران سان جورج يلون كلناچو او كي ترادادا انا شغر زلو حج كمي يودب حزباونا عبي انتاي متكلات حزباونا عبي قلعنت تغاهيسو تحتاتنت تغاهيسو حقاونت تغاهيسو فتحاونت تغاهيسو اذا كل زين دحر تغاهيسو دهقدف دا خمس تغبرنا زلا قنصالي انتاي مالتكم وبلنا قنصالي دو ناي قدم تايم بحالو زم ناي شعبيا قال كادرات ناي جبا اروكتو دحر ودبا بناي قدم تحساسبان ودباني زغعاز طقعات ناي قدم يتخلو زرباتات كحوسيهن صيميل كاسمعيو وي ديكونستراكت غور لا يبلم سلك حفيشاوي ديسكرسيف كل ود سب بحاده خنبر على تسمامي قلع زرباي كما يغيري ينبر يتشغر ابتديتين شيطان قلقل زلو ابونا عطو كدانا حقوس تا ساعات اندا تخاتاتلكم اسمارينو 10 ودن كاله اوكي كنقصلنا ثانكيو حجي اب كونستراكتيف زخونه حطوطات كناتينا اغايشنا حاونا كم تعنتو يا قدم ابيله قال اي مودراتور لاني لو انتي قلت غايش مثل عدمكم ماين سايت على خاطرونكا كبر حاونا ماين سايت على خاطرونكا حطوطات كمصاين اوكي مدرخ نعخا اغايش حتاتاي مودراتور
نايلومي مش حيل من أسي مايند سايت على مالتي أب حطوتاتن أب قال ملاي نخلت أجايشنا وقوم كبر مقالستي أوكي تعالوا الله هيتخون دحن حنسا كفتنايو حنسا كفتنايو اوكي حنسا نتصمم كبرات تخطاتلتي وطيعاتي نيردنو اسك دحن كستاي قبر وطيعاتو قلطيفكا وطيعاتو مو اواريد اوف نقبرل كان كومو تقبر يا حنسا علم زين هو at the same time the mindset انتاي ولا مثل هذا according to the دغدو حطوتات time more هابو وزعدنا دحن مايند سيت مش مايند سيت كنرينا تزقرب حطوتات حقيقه حتصير حطو ملس اليوم نحر كوينو كحبروم يون نغايشنا اندحر نتي زقربو حطو صفح جبال ملسي زدليو كوينون نسو نتي غزي كحبرنا يو كحبروكم نتي غزي تحجدوا لكم كندي غزي كدلي يكون تحتو ويحطوتات زقربل كمو نغبرينا تشون نكون عدمينات كم وندا تحبابرنا عنكيت كم تعينت نحطو نقرب دلو غزيونا وستا نغبر كنت كمل مايند سيت فتنا كورها فتنا وردلك انا فتنا لوك برا تحزال لها جن لوك تخونيلان لوك تخونيلان زي حدش بالتوك كومو يزقبر جن لوك غير كحزا مايند سيت سمعوا لهم دو أنا سمعان تزير له وتقعتو سمعان تلها كور حوي مايند سايت اوكي يلا سمعوا لهم اوكي نسو سمعان تلو ملكت مهابن ملكت هابن سمعان تلها فريش جراتك انتلا فريش جراتك انتلا وتقع كساتعتو مصان هيت خون حتو كقرب لهم نغايشنا among going نحبريتا I think بروفيسور كيخون ماتير له عدل دوتو مني يدو يصحف نيرون دي كنقصلنا نعو عيل منسن هو كم جينا حدا سايت يلا كون بس بخير جينا بروفيسور رائع دستا نو ده حاجة عبدالمتنا نعومي كم زنبمنا يوناتهم صحف كحبروم إليه كم زنبمنا هو كم ببزن عم بيمنا يونا عبقمت كفولت أومتان لو نخلت سبات عدل ذهبنا كعبتو بقدامي زقات أمي أوكي إسكي كفتنا عدل كنبوي نامو حطوتات اللوا فتنا مايند سايت اسكي كساب زمت حطوتات ان كبر غاشانا اتو سهل سمعوني تلهم ناباهم يا تحتو كابتي اتو كيدانا حغوس زقربو اتي اب نايديسي زملكت يكون مالتيو اب نايديسي زملكت بمسوراتو اتي اباغاغسا نزملكت حقاوي مسرح ايتختلن يزبل مسؤول اتي شماغلي زنبرو ترى دحريون تبايتو زنبرو ترى دحريو قصيلون ناي دنبر زقربه كومون تشعت ستيتس ان 10 حد ستيتس 10 خوينا مالتي اي دون نو ابل صحفاتون كردو هيك علكم تنتشعت ستيت كاب حد تنتشعت اكستاي كاب حد بوتا انجلز بنيرو نزي زقربه سي اوسك بحصر زبله حقنت الله ودو يبلون زي قرب صنحه ادنا بن دحن صبغ انديو تراي انديو خا تي اغريبو زلو نطبطات اقدمه مليسو يحجك دغمو اندي ግን ካብትን ዝበለን ሕጅታ ናይ መወዳእታ ራውን ፐርሰናል ናባይዞም ጽሕቶ ስለዘሎን ቡኽ ቅድመ ይመስለኒ ናቱ ዛዓት ናይ ዋሽንግተን ዲሲ ምጅማሩ ምክያዱ ምድላው ዝተኻየደ ስራሓት ከተማታት ዛኣቷን ዝወፃን ቁጽረንን ኣብዚ ሕጂ ጠቂሰ ነይራ አንተ ቦይ ብዛዕቡ ክዛረበ የጸገም የብለይን ግን ንዓይ ከምሰብ ኣብ ዕለት 22 ጁን ዋዕላ ዕርቂ ንልፍንቲ ንግብራዊ ልፍንቲ ኣብ ሚኔሶታ ተሳቲፈ ከም ዓለም ለኻዊ ተበግሶ
ብዝተፈላለዩ ትካላት ውድባት ኣብ ዘተ ነርና ዘተ ካብ ብጣዕሚ ሃናፅን ኣወንታውን ነይሩ ብኣገዳሲ ዓቢ ስምምዕ ከኣወፂኡ እቲ ጋዜጣዊ መግለጽን ውሳኔታትን ናይቲ ዋዕላት ከዓ ተዘርጊሕሎ ኣብ ኩሉ ዌብሳይታት ኣብ ተጎርባ ዳትካም ክትሪእዎ ትኽእሉ ካልእ እውን እንተወፂሎ ብሰለስተ ቋንቋታት ትግርኛ እንግሊዝኛ ዓረብኛ ማለት እዩ ኣብኡ ዝሃብክዎ መደረ ወይ ከዓ ዘስማዕክዎ ቃልሲ መደብ የድልዮ ኢልካ ኢሉን ኣሎ ክብርሓው ረይዋ እዚ ሕጂ very loaded ቃል እንዲያ መደብ የድልዮ ኢልካ ካበናይ ኮንቴክስት ኣውፂዋ ኣሎ ዛ ቃል እዚኣ ፍሬዝ እያ ሰንተንስ እውን ኣይኮነትን ሕጂ እዛ ፍሬዝ እዚኣ ካበይ ውፂዋ ምክንያቱ ኣብ ሚኔሶታ ብዝተገብረ ዋዕላ 4 ክፋል ናይቲ ዋዕላ ብምሉ word for word recorded ኮይኑ ቴምፖ ኣፍሪክ ማዕዲ ዘተ ዘርጊሕዎ ኣሎ ስለዚ ንኩሎም ሰማዕቲ ይዕድም ኣለኹ ነቲ ቪድዮ ክሰምዕዎ ንብምሉኡ ማለት እዩ ብፍላይ ብሸነኸይ ዝቐረበ መግለፂ ይኹን መኽፈቲ ቃል ከምኡውን ዲስካሽን ምይጥ ጽቡቕ ዝኾነ ሃናፅ ምይጥ ተኻይዱ እዩ ኩላትና ከዓ ተረዳዲና ኢና ወፂና ካብታ ኣኼባ እሞ ዘኹርዕ ኣዝዩ ዘሕብን ብፍላይ ከዓ ዓለም ለኻዊ ተበግሶን ውድባት ኣይድግፍኒን ውድባት ኮኒንዎን ዝበሃል ቃል ንባዕሉ መልሲ ኣብሎ ማለት እዩ ምስ ውድባት እዩ ኮፍ ኢሉ ዓለም ለኻዊ ተበግሶ ከም ጀስ ሲቪክ ኣካል ማለት እዩ ከም ዝኾነ ኣካል መጽናዕታዊ ጉጅለ ድዩ ሲቪክ ማሕበራት ድዩ ፖለቲካዊ ውድባት ድዩ ኩሉ ከዓ ብሓባር ክዝትሎ ኢሉ ስለ ዝኣምን ንፖለቲካዊ ውድባት ግዲአንን ቦታንን ስለ ዝቕበል ኣብዚ ሕጂ ኩሉ እቲ ቅድም ዝመጽእ ዝነበረ ክስታትና ኪዳነ ሓጎስ ኣብኡ ተመሊሱ ኣሎ ንባዕሉ ግን ካብቲ ኢልካዮ ዝበሎሲ ዝገርም ነገር እዩ መደብ የድልዮ ኢልካ እንታይ መደብ የድልዮ ኢልካ ሕጂ ካበናይ ኮንቴክስት ኢኻ እዚኣ ቆንጭልካ ኣውፂእካ እያ ንሰብ ሕጂ እንታይ ይኽብል ማለት እዩ ርዩ ክሰምዕ ወይ ርዩ ክፈርድ ሰሚዑ ክፈርድ ስለ ዘለዎ መደብ ዘውፅኣሉ ኣካል ዓለም ለኻዊ ተበግሶ ይኹን ዝኾነ ይኹን ሱር ኣካል ክህሉ ኣይኣምንን እዩ ዓለም ለኻዊ ተበግሶ ዓለም ለኻዊ ተበግሶ ሓሳብ የቕርብ መጽናዕቲ ይገብር ከም ዝኾነ ሰብ ከም ዝኾነ ኣካል ንስኻ ንባዕልኻ ንባኻሲ መጽናዕቲ ተቕርብ ኣለኻ ሓሳብ ተቕርብ ኣለኻ እዚ ትገባብ እዚ ሓድሽ እዚ ኣረጊት እዩ ትብል ኣለኻ ሓሳብካ እዩ ይኽበር ክቡርሓው መደብ ኣይኮነን ስትራቴጂ ወይ ከዓ ኮንስቲቱሽን ኣይኮንካ እንትህበና ዘለኻ እንድሕርኩም ትርድኦ ኣለኻ ኾንካ there is a problem ማለት እዩ ግን ኣይመስለንን ከምኡ ትርድኦ የኽብረካ የፈልጠካ ዓቕምታት ካርዳኒ you I have big respect on you ከማ ቃልስቲ መጠን ሕጂ ትብሎ ዘለኻ ግን ደጊምካ ሞራእዮ ዓለም ለኻዊ ተበግሶ መደብ ኣውፂኡ ሓንፂፁ ከም ዘለዎ የውሕጦም ክትብል ከለኻ ንዓለም ለኻዊ ተበግሶ ይኮንካ እንትነቅፍ ዘለኻ ነቶም ይውሕጡ ትብሎም ዘለኻ ኢኻ ተናእሶም ዘለኻ ክብርሓው በላሕቲ ኣዝዮም ንቑሓት ንኩሉ ዓቕምታት ዘለዎም ኣካላት ኩሎም እዚኦም ደለይት ፍትሕን ተቓልስን ፍትሕን ህዝባዊ ምንቅስቓስ ህዝባዊ ማዕበል ይኣክል ብፍላይ ከዓ ኣብዚ ደረጃ እዚ ዘሎ ሕጂ ቁርብሲ ከምዚ እንታይ ዝበሃል ለባም ክጋገ ከሎ መራግቲ ናይ ገድፍ ዝበሃል ምሳሌ ኣሎ ከምኡ ኮይኑካ ከይህሉ ጠራጠር ኣለኹ ናቱ ብልቦናኻ ጥርጣር የብለይን ስለዚ ተሕቶ መታን ክምለሳ ኣብ ሚኔሶታ ዝተገብረ ዓለም ለኻዊ ተበግሶ ርእዩ ተቕሪቡ ብዛዕባ ህዝባዊ ምንቅስቓስን እንታይነቱን ከዓ ተሓቲቱ ዝስምዖት ዝመስሎ ነገራት ተረዳዲኡ ብኽብሪ ብምርዳእ ብምትዕግጋብ ከዓ ኣዛዚሞ ተኣኼባ ውፅኢቱ ከዓ ኣብቲ ቪድዮ ስለ ዘሎ እዚ ሕጂ ይሕብነና ይኹርዓና እምበር ዘሰክፍ ዘጠራጥር ነገር ቅንጣብ የብልናን ክብለካ ኢለ ማለት እዩ ስለዚ ኣብኡ ክምልሳየ ሕጂ ነቲ ሰማዒ ፕሊዝ ዋች ዘ ቪዲዮስ 4 ፓርት ካልኣይ ሕጂ ብዙሓት ሰባት ጠቒስካ ኣለኻ እዞም ብዙሓት ሰባት ጠቐስካዮም ናይ ግልፅነት ሕቶ ናይ ሕጋውነት ሕቶ ናይ ዋሽንግተን ፀይቂ ገበን ወዘተ ትብል ኣለኻ ሕጂ ሪኢኻ ፀይቂ ገበን ኢሉ ዝፈርድ እንተዳ ኣብ ፍርዲ በፂሕካ ማለት እዩ ኣብ ምኹናን እንተዳ በፂሕካ ሞና ብሕጊ ደረጃ ከዓ ብገበን ደረጃ ዝኽስስ ነገር እንተሎ እቲ ሕጋዊ ኮርስ ናቱ እዩ ዝወስድ ኖ እዚ ፖለቲካል ፓብሊክ ኮርቲ እሞ ፖለቲካል ፓብሊክ ዲቤት ክንሪእተ ይህብ ኣለኹ ክትብል ኢኻ ፅቡቕ ኣብኡ እውን ፀገም የብለይን ሚዛንካ ከምኡ ክኸውን ኤክስትሪም ክኸይድ ዘገርም ኣይኮነን ንምንታይ ከምኡ ክኸውን ኣሎ ግን ብድሕሪኡ ዝጠነሶ ነገራት ክህልዎ ምዃኑ ግን ኣይትረስዕ ከምቲ ንስኻ ትመዝን ዘለኻ ትምዘን ከም ዘለኻ ኣይትረስዕ እሞ እዚኦም ክቡራት ኣሕዋት ኣብ ስራሕ ዝነጥፉ ዝነበሩ ንኣብነት ሰሎሞን ሃብቶምን ተስፋ ህይወትን ኣብ
بزعبا قلصنات كمزي لهم طرح حليفهم وزت زبلك أنا مسخا خوينه أنت إيت قداي أبره كبل أي جويني وسأقام يبلين مسخاهم مختبل أردوا كلير قبروا ديتيل يدلين نالو انتلك أنا مسخا الله بو نراي كنا نوم يعني سلمت يكون نوم أبصر عندهم توافيرهم زكالهم غيرهم بعقمهم تزمسلهم تدخلوا غيرهم مالتي دكتور يناس يكون خالو شي ما قلا بديسي صرح زنبرو خا بعقمهم ليتن معلتن كبرحوق بوتاتاتنا تملالسو شريحهم ريتهم امنتهم تختيلهم كاخيدهم ابز قبرو قلتات كاب فلاي دكتور يناس اب واشنطن دي سي استقبر اخي بانا حزبي دحرتو على نقول تستقبر جيجاتات زرزيرو ابزي قلتات غيرنا تغاغينا يقرتا يلون تسبحاتيتو ريكورد ديزي سدلكا خيلي ولا نحضر جاغانون كريوم خيلي سو اذا حجي اتليست حدا ليفل ناي اكاونتابيليتي ترخيبلو مور جبن الله ندحر نبل كوين نازبل كوين زغنا اكالكا نتجبن ناي مصراي مسرح يجمر انتايدو مسمعت زغبر حدا غداي اصنع اكال تغبرلو گمگام اكال يدليل ناز مسرح مرماري اصاراي اكال يدليو تقصاصر اكال يدليو بابليك بزنس ስለዝኾነ እንድሕር ዘይ ዓጊብና ንቆጻጸር ፋርደር ናይ መስማዕቲ አካል ነقوم ናይ መርማሪ አካል ነقوم ንኩሉ ነገር ከኣ ካብ ክሳዕቲ ዝበታሓተ መጨረሽታ ባተምናቱ ንበጽሕ መሰልናዩ መሰልካዩ ነዚ ነخبሮ ግን ነትቁም ነገር ከኣ ንቀበሎ ታሕዝ ብዘለኹ ኣነ خلا ይኮንኩን ሞ I hope መልሳ ይኸውን የመስለኒ ኦኬ ዳርጋ ተመልሳ ኣብታ ናይ ዴንቨር አልዕሉ ነይሩ ከምኡን ጉዳይ ናይ ገለ 10 ሲቲስ ወይ ኦኬ አዲራ ብዛዕባ ውስኸልካ very good ሓቅነት ኣሎ ብዛዕባ ናይ ዴንቨር ናይ ሚኔሶታ ብዛዕባ ናይ any city መሪሕነት ሃሎ አለኻዱ محترم أنت مسلكا أب دنفر استمرتون زي تمرتون دنفر طرحات فلت أب واشنطن استمرتون زي تمرتون واشنطن أنا ود واشنطن ود فرجينيا دي سي ميريلاند فرجينيا زبهال أكبابي نبر يتوم سلسته حقاو من قدز مرسنا يوم مخانو من كم وكلتنا نفلطهم طرح زي كونا نخبرهم أبصرح زلو كل صبصابات هيبو من اللو زعما دنفر كجماعة والسنبر حساب كودال كاي تخلايت نتمنتات مصاب زحجي زخونت كتما اي توكلون اندحر الى اتا جمد ابيدا زلا زخونه سب وطط ابيلا اي تمرص كان من يلوكا كتبلو زلواتا ختما اندحركم الى ختما ناتا غداي خول انت زي كونه جن انا نو كلا تمرصيو كلا يتمرصن الى خصاري افتا خيبايو علكم بتزهابنا حبريتاتات بتليفون بقلخ كخبو خيلي حبريتاتات كركب خيلي كنتا ختما از محصنا بجاهم كتماتات زي وكلكم من دحر وكيلنا لهم يعطوا لهم كوينو حلافنتكم يو نتمسرح ياكل زوا معبلون ام حجازو تتابعوا سلازلكم نسوي توكلوا ولا ساوث كاليفورنيا ونكوميو زبل حبريتا عمصملنا نحنا زي وكلنا سبات اواتيوم لهم تنكتلنا هو يمصانا له يتي كم حجو نقربو دلو كيدان انا كسي مصيلنا يبلكونكو كسخ مصيو زربات مصيو حساب كمصيو كبي نقل انتاي تمنقليو ግን እታ ከተማ ትውስኖ كمو كو يقربوا دنفر سي نزي زقوم مريحነት نحنا نعمنو لنا زبل صحف اقربهم ساعه تحت نيرانو مسكرم داتنت هولد اون مسكرم داتنت سلسته وكلتي ناي زنبب كو يزارب زلوخ بابليك دوكيمنت ስለዝኾነ مسكرم داتنت سلسته وكلتي ناي بايتو ناي دنفر ህዝባዊ አኺባ ከካይዱ ጸብጻብ ከቅርቡ ተጸዊዖም አለው ዝብል አንቢበ ስለና ሰለስተ ሰባት ሪኤ እዞም ተጠቅሱ ክልተ ክቡር ሓው ከማል ክቡር ሓው አኽሊሉ ክቡር ሓው ጸጋይ ነጋሽ ሰለስቲኦም ወከልቲ ምዃኖም ኣብ መስከረም ደና ተለጢፉሎ ሕጂ እንታይ እዚ ነገር እዚ ከመይ እዩ እታ ከተማ ኣብቲ ትገብሮ አኺባ ጸብጻባ ሚዛና መቅጻዕቲ ዝወሃቦ መቅጻዕቲ ክትህብ ክትንእድ ከተመስግን ንጸበያ ነታ ከተማ نحنا زي ايكونن كلبل نحنا بفيتا فردي كنفر اوكي ثانكيو نحنا يكوننا نكم نبلدلنا اتن كتماتاتنكم ودبلا زلوا ساوث كاليفورنيا عم زبلكو بكيدانا حغوز قربو ناي دنفر الله كمون
قال 20 ستيتس إذا كابعتن زي ما تصدلوا يمون عيا حتيتوكم نرخن كتيرنا حتوتات بحونا ماين سايت كقتلي مالتي حتوتات كقتلي يفتن الناس كمايك يفتنا مو يفتنا مايك اوكي بلا تسمع على مدرخنا اخا كبر حاو اوكي كان يلي كبرات الدماتنا توكيدانا حاجوسن سهلن بتعبي